مەن بۈگۈنكى پائالىيەتنىڭ رىياسەتچىسى سۈپىتىدە سىلەر بىلەن يۈز كۆرۈشكەنلىكىمدىن تولىمۇ خۇرسەنمەن. ھەممىڭلارنىڭ كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈن ھەممىمىز بۇ يەرگە جەم بولۇپ، مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى جەمئىيەتشۇناسلىق پەنلىرى دوكتورى، دوكتور يېتەكچىسى پروفېسسور ئابدۇرەشىت جېلىل قارلۇق ئەپەندىنىڭ ھاياتىي پائالىيەتلىرى ۋە ئىلمىي ئىزدىنىشلىرى بىلەن دەسلەپكى قەدەمدە تونۇشۇش، شۇنداقلا جەمئىيەتشۇناسلىق ئىلمى ھەققىدە سۆھبەت ئېلىپ بېرىش ئىستىكىدە ئولتۇرۇپتىمىز. ئۇ مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا پروفېسسورلۇق ئۇنۋانىغا ئېرىشكەن ئەڭ ياش ئالىم، جەمئىيەتشۇناسلىق پېنىنى ۋايىغا يەتكۈزۈپ ئىگىلەپ ۋە ئۇيغۇر جەمئىيىتىدىكى ئەڭ نېگىزلىك ئىجتىمائىي مەسىلىلەر، خەلق مەنپەئەتى ۋە مەدەنىيىتىگە ئالاقىدار جىددىي نۇقتىلارنى مەركەز سەھنىلىرى، شۇنداقلا خەلقئارائارا ئىلمىي مۇھاكىمە مۇنبەرلىرىدە ئوتتۇرىغا قويۇپ، ئېتىراپ قىلىنغان كەسىپ ئەھلى. مەركەز كەسىپتە چەت ئەللىك ۋە جۇڭگولۇق دوكتورلارنى تەربىيەلەش سالاھىيىتىگە ئېرىشكەن تۇنجى ئۇيغۇر جەمئىيەتشۇناس دوكتور يېتەكچىسى. ئىلمىي ماقالىلىرى دۆلىتىمىز ۋە چەت ئەللەرنىڭ نوپۇزلۇق ئىلمىي ژۇرناللىرىدا قايتا-قايتا ئىشلىتىشكە سازاۋەر بولغان ئالىمدۇر. خەلقىمىز ئەزەلدىن ئىلىمنى سۆيىدىغان، ئىلىم ئەھلىنى باشقا ئېلىپ كۆتۈرىدىغان مەرىپەتسۆيەر خەلق. شۇنداقلا ئوخشىمىغان كۆز قاراش، ئىدىيە، پىكىرلەرنى ئاڭلاپ، چۈشىنىپ بېقىشقا ھېرىسمەن قەۋمدۇر. نۆۋەتتە ئۇيغۇر جەمئىيىتىدە تۈرلۈك تۈمەن مەسىلىلەر مەۋجۇت. بۇ مەسىلىلەر ھەققىدە ھەر قايسى ساھەدە ئوقۇپ يېتىلگەن ئالىملىرىمىز ئۆز كەسىپ نۇقتىسى، شۇنداقلا چۈشەنچىسى بويىچە تەھلىل ۋە مۇلاھىزىلەرنى يۈرگۈزۈپ، نەزەرىيىۋى بايلىقىمىزنى كۆپەيتمەكتە. جەمئىيەتشۇناسلىق پېنى بولسا بىز ياشاۋاتقان جەمئىيەتنى ئەڭ يېقىندىن كۆزىتىدىغان بىر ئىلىم بولۇپ، ئۇنى تېخىمۇ چوڭقۇر چۈشىنىش قىزغىنلىقى بارغانسېرى يۇقىرى كۆتۈرۈلمەكتە. شۇ مۇناسىۋەت بىلەن، قەدىرلىك مېھمانلار، پائالىيىتىمىزنى مۇشۇ مۇناسىۋەت بىلەن باشلىۋالساق، ئالدى بىلەن بۈگۈنكى پائالىيەتلەرنى ئورۇنلاشتۇرغۇچى، شىنجاڭ قارلۇق مېدىيا پەن تېخنىك چەكلىك شىركىتىنىڭ ئىجرائىيە باش دىرېكتورى پەخىردىن قارلۇق ئەپەندىمنى ئىككى ئېغىز سۆز قىلىپ بېرىشنى تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. قەدىمىڭلارغا مەرھابا. بىز ئەسلى، پۈتۈن ئىنسان ئەسلى مۇھەببەت، ئىبادەت ۋە ئۆلۈمنىڭ تەمىنى تېتىش ئۈچۈن يارىتىلغان. زامانلاردىن بۇيان نۇرغۇن كىشىلەر بىز بىلەن پەرۋەردىگارنىڭ مۇناسىۋىتى، بىز بىلەن ئۆزىمىزنىڭ مۇناسىۋىتى، يەنى ئادەم بىلەن ئادەمنىڭ مۇناسىۋىتىنى تەتقىق قىلىپ، بۇنى ياخشىلاشقا ئۇرۇنۇپ كەلدى. جىق يوللار تارقىتىلدى. بەزىلەر بۇ يولغا ئەگىشىپ نۇسرەت تاپتى، بەزىلەر مەغلۇپ بولدى. بىر جەمئىيەتنىڭ قۇرۇلمىسىنى لايىھەلىگەندە، بىر ياخشى لايىھەلەنگەن جەمئىيەتنىڭ قۇرۇلمىسى ئوخشاش بىر كاربون ماددىسى ھەم ئالماسقا، ھەم كۆمۈرگە ئايلانغان ئوخشاش، بىر ياخشى جەمئىيەتنىڭ قۇرۇلمىسى بىر جەمئىيەتتىكى ئەزالارنى بىر مۇۋەپپەقىيەت قازانغان قەۋمگە ياكى مەغلۇپ بولغان قەۋمگە ئايلاندۇرالايدۇ. گەرچە بىز يەككە شەخس سۈپىتىدە ھېساب بەرگۈچى بولساقمۇ، لېكىن جەمئىيەتنىڭكى لايىھەلىنىپ چىققان ئومۇمىي پاكلىق ئاتموسفېراسى بىزنىڭ ئاشۇ ھېسابنىڭ ئالدىدا ئوڭ تەرەپتىن جاۋاب بېرەمدۇق ياكى سول تەرەپتىنمۇ دېگەننى بەلگىلەپ قويدى كۆپ ۋاقىت. شۇڭلاشقا بۈگۈنكى لېكسىيەدە جەمئىيەتشۇناسلىق بىلەن بىر تونۇشۇپ چىقساق، ھەم ئابدۇرېشىت قارلۇق ئەپەندىنىڭكى، ئابدۇرېشىت قارلۇق ئەپەندىنىڭكى جەمئىيەتشۇناسلىق توغرۇلۇق بەرگەن ئۇچۇرلىرى بىلەن بىز ئۆزىمىزنىڭ جەمئىيىتىنى قانداق قىلىپ ئۆزىمىزنىڭ ئوڭ تەرەپتىن ماڭالايدىغان يولىغا يېتەكلىگىلى بولىدىغان بىر جەمئىيەت قۇرۇلمىسى لايىھەلەپ چىقالايدىغانغا قانچىلىك ئەجىر قىلالايدىغىنىمىزغا بىر ئويلىنىپ باقساق دېگەن نىيەتتە بىز. شۇڭا مىكروفوننى ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئەپەندىگە بەرسەك، رەھمەت. ئەزىز مېھمانلار، پەخىردىن ئەپەندىمگە يەنە بىر قېتىم بىر ئالقىشىمىزنى ياڭرىتىۋەتكەن بولساق. نۆۋەتتە تەرتىپىمىز بويىچە، مەزكۇر لېكسىيەنى پىلانلىغۇچى شىنجاڭ ئۆزتۈرك خەلقئارا سودا چەكلىك شىركىتىنىڭ مۇئاۋىن باش دىرېكتورى تاھىر ئىمىن ئەپەندىنى ئابدۇرەشىت جېلىل قارلۇقنىڭ ئىلمىي پائالىيەتلىرىنى تونۇشتۇرۇشقا تەكلىپ قىلىمىز. قېنى ئەمىسە، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق مۆھتەرەم ئەزىز مېھمانلار، كەلگەن قەدىمىڭلارغا مەرھابا. مەن ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئەپەندىنىڭ ھاياتىي پائالىيەتلىرى ۋە ئىلمىي ئىزدىنىشلىرى ھەققىدە قىسقىچە تونۇشتۇرۇش بەرمەكچى. ئابدۇرېشىت جېلىل قارلۇق 1972-يىلى ئاپرېلدا قەشقەر بەشكېرەندە تۇغۇلغان. 1979-يىلدىن 1995-يىلغىچە باشلانغۇچتىن ئالىي مەكتەپكىچە بولغان مائارىپ تەربىيەسىنى قوبۇل قىلغان. 1990-يىلدىن 1995-يىلغىچە مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى تۈرك تىللىقلارنىڭ تىلى ۋە كۈلتۈرى، ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىيات كەسپىدە تولۇق كۇرسنى تاماملىغان. 1997-يىلى فېۋرالدىن 1999-يىلى دېكابىرغىچە تۈركىيە جۇمھۇرىيىتى ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى ئىجتىمائىي پەنلەر ئىنستىتۇتىنىڭ جەمئىيەتشۇناسلىق فاكۇلتېتىدا جەمئىيەتشۇناسلىق كەسپىدە ماگىستىر ئاسپىرانتنى تاماملىغان. 2000-يىلى فېۋرالدىن 2003-يىلى فېۋرالغىچە تۈركىيە جۇمھۇرىيىتى ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى ئىجتىمائىي پەنلەر ئىنستىتۇتىنىڭ جەمئىيەتشۇناسلىق فاكۇلتېتىدا جەمئىيەتشۇناسلىق كەسپىدە دوكتور ئاسپىرانتنى ئوقۇغان. ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئۇشبۇ ئۇنىۋېرسىتېتنىڭ جەمئىيەتشۇناسلىق كەسپىنىڭ دوكتورلۇقىنى 3 يىلدا تۈگەتكەن تۇنجى چەت ئەللىك ئوقۇغۇچىسىدۇر. ئابدۇرېشىت جېلىل قارلۇق 1995-يىلى ئاۋغۇستتىن 1997-يىلى فېۋرالغىچە دۆلەت مىللەتلەر ئىشلىرى كومىتېتىغا قاراشلىق مەركىزىي مىللەتلەر تەرجىمە ئىدارىسىدا كەسپىي تەرجىمان بولغان. 2003-يىلى فېۋرالدىن ھازىرغىچە مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى مىللەتشۇناسلىق ۋە جەمئىيەتشۇناسلىق ئىنستىتۇتىنىڭ جەمئىيەتشۇناسلىق فاكۇلتېتىدا ئوقۇتقۇچى، تەتقىقاتچى بولۇپ، 2010-يىلى ئىيۇلدىن 2010-يىلى سېنتەبىرگىچە ئامېرىكا ئىندىئانا ئۇنىۋېرسىتېتى مەركىزىي ياۋراسىيا تەتقىقاتلىرى فاكۇلتېتىنىڭ تەكلىپ ئوقۇتقۇچىسى بولغان. 2011-يىل يانۋاردىن 2012-يىلى ئىيۇنغىچە تۈركىيە جۇمھۇرىيىتى نىغدە ئۇنىۋېرسىتېتىنىڭ تەكلىپىگە بىنائەن ئۇشبۇ ئۇنىۋېرسىتېتنىڭ جەمئىيەتشۇناسلىق فاكۇلتېتىدا دەرس بەرگەن. 2004-يىلى ياردەمچى دوتسېنت، لېكتور، 2006-يىلى دوتسېنت ئۇنۋانىغا ئېرىشكەن. 2012-يىلى مارتتا تۈركىيە جۇمھۇرىيىتى ئالىي مائارىپ كومىتېتىنىڭ ئۇنۋان باھالىشىغا قاتنىشىپ، پروفېسسورلۇق ئۇنۋانىنى ئالغان. 2005-يىلى سېنتەبىردە ماگىستىر ئاسپىرانتلار يېتەكچىسى، 2010-يىلى فېۋرالدا دوكتور ئاسپىرانتلار يېتەكچىسى دەرىجىسىگە ئېرىشكەن. 2008-يىلى نويابىردىن 2009-يىلى نويابىرغىچە جۇڭگو مائارىپ مىنىستىرلىكى تەرىپىدىن تاللانغان ياش گىگانت ئالىي مەكتەپ ئوقۇتقۇچىلىرى تىزىملىكىگە كىرىپ، دۆلەت تەرىپىدىن ئاۋسترالىيە جەنۇبىي كۇۋىنسلەند ئۇنىۋېرسىتېتىغا مېھمان تەتقىقاتچى سۈپىتىدە ئەۋەتىلگەن. بۇ يەردە بىر يىل ئالماشتۇرۇش ۋە تەتقىقاتلاردا، خۇسۇسەن، دۆلىتىمىزدە يېڭى باشلانغان كۆپ كۈلتۈرچىلىك تەتقىقاتىنى تۇتقا تۇرۇپ، ئاۋسترالىيە يەرلىكلىرى بىلەن كۆچمەن ياۋروپالىقلارنىڭ مۇناسىۋىتى قاتارلىق تېمىلاردا تەتقىقاتلاردا بولغان. ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئەپەندىنىڭ تەتقىقات دائىرىسى تۆۋەندىكى دائىرىلەرگە چېتىلىدۇ. سوتسىيال كۈلتۈرەل ئۆزگىرىش، جۇڭگونىڭ مىللەتلەر قۇرۇلمىسى، ئاز سانلىق مىللەت رايونلىرىدىكى ئىجتىمائىي مەسىلىلەر، ياۋرو ئاسىيا تۈرك سوتسىيو كۈلتۈرەل قۇرۇلمىسى، ئۇيغۇرلارنىڭ زامانىلىشىش جەريانى. ئابدۇرېشىت جېلىل قارلۇقنىڭ تۈرك تىلىدا يازغان سېرىق ئۇيغۇرلارنىڭ سوتسىيو كۈلتۈرەل قۇرۇلمىسى ناملىق كىتابى ئەنقەرە ئاتىلىم نەشرىياتى تەرىپىدىن 2006-يىلى ئەنقەرەدە نەشر قىلىنغان. ئۇيغۇر تىلىدىكى كۆپ قوللىنىلىدىغان تۈركچە ئىسىم فامىلىلەر ۋە ئۇلارنىڭ مەنىلىرى ناملىق كىتابى 2007-يىلى مىللەتلەر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان. ئۇيغۇر جەمئىيەتشۇناسلىقىغا كىرىش ناملىق ماقالىلەر توپلىمى شىنجاڭ پەن تېخنىكا نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنىش ئالدىدا تۇرماقتا. قەدىرلىك ئەزىز مېھمانلار، ئەمدىكى سەھنىگە چىقىش شەرىپىمىز بىزنىڭ ئۇستازىمىز، بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ئابدۇرەشىت جېلىل قارلۇق ئەپەندىمگە كەلدى. بىز نۆۋەتتە ئۇنى جەمئىيەتشۇناسلىق ئىلمى ۋە ئۇنىڭ ئۇيغۇر جەمئىيىتىگە تەتبىقلىنىش ئېھتىماللىقى دېگەن تېمىدا ئىلمىي دوكلات بېرىشنى تەكلىپ قىلىمىز. قېنى ھەممىمىز قىزغىن ئالقىشلىرىمىز بىلەن ئۇستازىمىز تەكلىپ قىلساق. ئەسسالامۇئەلەيكۇم. بۇ يەردە بۈگۈن بەلكىم مېنىڭ ھاياتىمدا ئىنتايىن مۇھىم بىر كۈن بولۇشى مۇمكىن. چۈنكى تۇنجى قېتىم ئۆزۈمنىڭ ئانامنىڭ تىلىدا ۋە ئانامنىڭ تىلىدا سۆزلىشىدىغانلار بىلەن بىر ئىلمىي ئالماشتۇرۇش پۇرسىتىگە ئېرىشىۋاتىمەن. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ يەردە مېنىڭ مۇشۇ كەسىپنى تاللاپ مېڭىش، بەزى ئوڭۇشسىزلىقلار ئالدىدا تىك تۇرۇشۇمغا ئۆرنەك بولغان ۋە مېنىڭ ھاياتىمدىن ئۆرنەك ئالغان ئۇستازىم ئىسلامجان شېرىپ ئاكىمىز بۇ يەردە بار. ئەمدى چوڭلارنىڭ ئالدىدا سۆزلەشكە بىزگە بالدۇر ئىدى. لېكىن كېكەچلىشىم مۇمكىن، ئىسلامجان ئاكا. خاتالىقلار بولۇشى مۇمكىن، ھازىردىن باشلاپ ئەپۇ ۋە تۈزىتىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. بۇنىڭ سىرتىدا بۇ يەردە نۇرغۇن بىزنىڭ تونۇشىدىغان، بىۋاسىتە كۆرۈشكەن ۋە ياكى مەتبۇئات يۈزىدە ئۇچراشقان قېرىنداشلار بولۇشى مۇمكىن. ئەمدى باياتىن سىڭلىمىز تونۇشتۇرغان چاغدا مەن ئۆزۈمنى گوياكى بىر قورام تاشنىڭ ئاستىدا ئېزىلگەندەك ھېس قىلدىم. نېمىشقا دېگەن چاغدا بەك دەبدەبىلىك بولۇپ كەتتى. تاھىرجانغا مەن دېگەن، ھېچ زۆرۈرىيىتى يوق. بىز تېخىچە يولنىڭ بېشىدىكى ئادەملەر، بىز ئۆزىمىزنى بۇ قەدەر ھېلىقى ئەدەبىي، ھەددىدىن زىيادە ھېلىقى تىك تاك توك شەكلىدە سەكرىتىش توغرا ئەمەس. مەن بۇنىڭغا قارشى. شۇڭا سىڭلىمىز تاھىرجان توغرا نىيەتتە، لېكىن ئۇسۇلنى ئۇ قەدەر بىراز مۇبالىغىگە كەتتى دەپ ئويلايمەن. چۈنكى ئۇ قەدەر ئەمەس بىز تېخى. بىز تېخى يولنىڭ بېشىدا. مەن يېڭى قەشقەردىن كېلىشىم، سائەت 12دە ئايروپىلاندىن چۈشتۈم، يىغىندىن چىقىپ كېلىشىم، بەلكىم ھەددىدىن زىيادە ھارغىنلىق تۈپەيلى جۈملىلىرىم قولاشماسلىقى مۇمكىن. نېمىشقا دېگەن چاغدا 20 كۈندىن بېرى قەشقەرنىڭ يېزىلىرىدا، ناھىيەلىرىدە بىز بايام تاھىرجان دېگەن جۇڭگو گېرمانىيەنىڭكى بىر تۈرى بىلەن مۇناسىۋەتلىك باھالاش تەكشۈرۈشى بولغان. بىز ھەر يىلى ئەڭ ئاز 2 ئاي ۋەيا 3 ئاي بەزىدە تۆۋەندە بولىمىز تەكشۈرۈشتە. بولغان چاغدا ئەمدى بۇ جەمئىيەتشۇناسلىق دېگەن كەسىپكە تەۋسىيەم قىزىقماڭلار. قىزىقساڭلار كېسەل بولۇپ قالىسىلەر. نېمىشقا دېگەن چاغدا چاتاقنىڭ ئۈستىگە چاتاقنى كۆرەۋېرسە، ئۆزۈڭنىڭ چاتاق بولۇپ قېلىشىڭ مۇمكىن. چۈنكى جەمئىيەت ئىنتايىن بىنورمال. بىنورماللىقنى ئىچىدىكى كۆرەۋەرگەندىن كېيىن، ئەگەر سىز ئۇنى نورمال بىر شەكىلدە كۆرۈپ كېتىۋاتقان بولسىڭىز، بىنورمالنىڭ ئىچىدە سىز ئۇنى نورمالغا ئۆرۈشكە قۇربىتىڭىز يەتمىگەندە، ئۆزىڭىز ئۆزىڭىزنى يەپ كېتىشىڭىز مۇمكىن. نېمە ئۈچۈن دېگەن چاغدا جەمئىيەتتىكى نۇرغۇن ھادىسىلەر شەخسلەردىكى ھادىسە ياكى مەسىلىگە ئوخشىمايدۇ. بىزدە تېبابەتتىكىلەر ئىنسان ۋۇجۇدىنى، بىيولوگىيىسىنى، فىزىيولوگىيىسىنى تەتقىق قىلىدۇ ۋە داۋالايدۇ. بىزنىڭكى پەرقلىق. بىز كۆپىنچە تولۇقسىز، تولۇقتا لۇشۈننىڭ كىتابلىرىنى ئوقۇغان. ۋە لۇشۈننىڭكى تېبابەت ئوقۇپ، جۇڭگوغا قايتىپ كەلگەندىن كېيىن كەسىپ ئۆزگەرتكەنلىكىنى بىلىمىز. نېمە سەۋەبتىنلىكىنى بىلىمىز. شۇڭا ئەمدى ئانداق غايەت زور بىر ئىرادە، ئېنىڭكى ئۇ ئىرادىنى قوللىيالىغۇدەك خەلق ۋە زىيالىي قاتلىمى بولمىغان تەقدىردە، بۇنداق جەمئىيەتتە جەمئىيەتشۇناسلار يەككە ھالدا قېلىپ قالىدۇ ۋە ياكى ھېچ ئۆزگەرتەلمەي، ئۆزى ئۆزگىرىپ كېتىشى مۇمكىن. شۇڭا ئەمدى بۇ تېمىغا كىرىشتىن بۇرۇن بىراز چېكىندۇق. ئەسلىدە جەمئىيەتشۇناسلىق دېگەن ئىسىم ئۇيغۇرچە ئېتىبارى بىلەن ھەممە ئادەمگە تونۇشلۇق. جەمئىيەتشۇناسلىق دېگەن چاغدا دەرھال جەمئىيەت، جەمئىيەتشۇناسلىق كاللىسىدا بىر باغلىنىش، بىر نەرسىنى قۇرالايدۇ، لېكىن بۇنىڭكى بىر مۇستەقىل بىر بىلىم ۋە نېمە ئىش قىلىدىغانلىقى، نېمە مەسىلىلەرنى ھەل قىلالايدىغانلىقى توغرىسىدا بەلكىم سىستېمىلىق بىر تەلىم، تەربىيە ئالمىغان چاغدا بۇنىڭدىن بىخەۋەر بولۇشى مۇمكىن. بۈگۈنكى بۇ پۇرسەتنى قارلۇق گۇرۇپپا بىلەن تاھىرجانلار ماڭا خەۋەر بەرگەندىن كېيىن، ئەسلى بىر تەييارلىق بىلەن چىقىشىم كېرەك ئىدى. لېكىن مۇئەييەن بىر تېمىغا كىرىلى دېسەك، تېخى بولمايدىكەن. شۇنىڭ بىلەن بىز مۇشۇ جەمئىيەتشۇناسلىق ئىلمى ۋە ئۇيغۇر جەمئىيىتىگە تەتبىقلىنىش ئېھتىماللىقى. يەنى ئىككى تېمىنى چۆرىدىگەن ھالدا، بىرسى جەمئىيەتشۇناسلىق، ئىككىنچىسى ئۇيغۇر جەمئىيىتى. بۇ ئىككىسىنىڭكى ئالاقىسى نەدىن نەگىچە؟ ئەگەر بۇ بىلىم بولغان بولسا، بۇ بىر جەمئىيەتنى تەتقىق قىلىدىغان بولسا، بۇنى تەتبىقلاشنىڭ ئېھتىمالى قانچىلىك؟ مۇشۇ توغرىدا مەن بىر قىسقىچە ئۈستىدە بۇ تېمىدا توختالماقچى. ئەمدى ئالدىدا جەمئىيەتشۇناسلىق ئىلمى بىراز نەزەرىيەگە قېچىپ كېتىشى مۇمكىن. نۇرغۇنىڭلار ئاڭلىمىغان غەلىتە ئىسىملار چىقىشى مۇمكىن. شۇڭا مەن ئۇ ئىسىم نەزەرىيەگە بەك چوڭقۇرلىماي، نىسبەتەن بىر ئابستراكت شەكىلدە ئۆتمەكچى، بۇ مەلۇمات بېرىپ ئۆتمەكچى. ھەم جەمئىيەتشۇناسلىق ئىلمى دېگەن چاغدا بىزنىڭ قۇلىقىمىزغا بايام دېگەندەك تونۇش. لېكىن قاچان بىر بىلىم بولاپ شەكىللەنگەن ۋە بۇ بىلىم بولاپ شەكىللەنگەندىن كېيىن دۇنيادا دۆلەتلەر، مىللەتلەر تارىخىدا قانداق رول ئوينىغان؟ بۇنىڭغا قارىغان چېغىمىزدا بىز جەمئىيەتشۇناسلىق بىلىمىنىڭكى 19-ئەسىردە، خۇسۇسەن غەرب دۇنياسىدىكى ئۆزگىرىشلەرگە پاراللېل بىر شەكىلدە ئوتتۇرىغا چىققانلىقىنى كۆرىمىز. ئەنە بۇ 19-ئەسىر دەيمىز، 1860، 70، 50، بۇ تارىخنى. لېكىن بۇ جەريانغا كېلىشتىن بۇرۇنقى بىر ئۆتمۈش بار. 16-ئەسىردە. خۇسۇسەن، بىزنىڭ يۇرتىمىزدىكى بۇ ئەدەبىيات ساھەسىگە قىزىقىدىغانلار، بىراز پەلسەپىگە قىزىقىدىغانلار بىلىشى مۇمكىن غەربتىكى ئۆزگىرىشنى. بۇ ئەدەبىيات-سەنئەتتىكى گۈللىنىشتە روسنىڭ كېيىنكى دىنىي ئىسلاھاتى، ئۇنىڭدىن كېيىنكى فرانسۇز ئىنقىلابى، ئۇنىڭدىن كېيىنكى ئەنگلىيەدىكى سانائەت، بۇرژۇئا ئىنقىلابى دېگەندەك، بۇ ئىنقىلابلارنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە كېيىنكى دەۋردىكى غەربنىڭ بۇ قەدەر تېز سۈرئەتتە ئۆزگىرىشى ۋە ياكى ھەممە ساھەدە دۇنيادا ھۆكۈمران ئورۇنغا ئۆتۈش ئۈچۈن ئاساسنى ھازىرلىغان. خۇسۇسەن، بۇ جەرياندىكى مۇشۇ فرانسۇز ئىنقىلابى بىلەن سانائەت ئىنقىلابى دۇنيادا، بولۇپمۇ غەربتە چوڭ بىر ئۆزگىرىشنى پەيدا قىلغان. فرانسۇز ئىنقىلابى نېمىنى پەيدا قىلدى دېگەن چاغدا، فرانسۇز ئىنقىلابى كلاسسىك بىر تەپەككۇرنى ئۆزگەرتىۋەتتى. دېموكراتىيە دېگەن ئاتالغۇنى كۆتۈرۈپ چىقتى. يېڭىچە سىياسىي كۆز قاراشلار، نەزەرىيە ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. سانائەت ئىنقىلابى بىلەن بىرلىكتە نېمە ئوتتۇرىغا چىقتى دېگەن چاغدا، سانائەت ئىنقىلابى بىلەن بۇ ئەنئەنىۋى يېزا ئىگىلىك ۋە ياكى قول ھۈنەر سانائەت شەكلى سانائەتكە، ماشىنىلىشىشقا، زامانىۋىلىشىشقا يۈزلەندى. بۇ جەرياندىكى ئۆزگىرىش بىزنىڭ دىققىتىمىزنى تارتىدىغان نېمە دېگەن چاغدا، نوپۇستىكى ھەرىكەتلىنىش. چۈنكى شەھەر بار، شەھەرلىشىش دېگەن نەرسە. شەھەرلىشىش جەريانىدا يېزىلىك نوپۇسلار شەھەرگە كۆچىدۇ. كۆچكەندىن كېيىن بۇ، بۈگۈن ئۈرۈمچىدىن بىز بۇنى كۆردۇق. جەنۇبقا بارغان چاغدىمۇ كۆرەلىدۇق. يېزىلاردىكى يەرلەرنى زاۋۇتلار ئىگىلەپ بولغاندىن كېيىن ۋە ياكى مەبلەغ سالىدىغانلار ئىگىلىگەندىن كېيىن، دېھقانلار تۈركۈم-تۈركۈملەپ شەھەر ئاقما نوپۇسىغا ۋە ياكى غەربنىڭ تىلىدىكى گېتتوغا ئايلىنىشقا باشلايدۇ. ۋە بۇ جەرياندا بۇ ئىجتىمائىي قۇرۇلمىدىمۇ ئۆزگىرىش ئوتتۇرىغا چىقىدۇ. ئەگەر بىز ئۈرۈمچىنى مىسالغا ئالىدىغان بولساق، ئۈرۈمچى بىر ۋاقىتلاردا بۇ ھېلىقى يامانلىق تاغما، ئۇ يەردىكى بىر يەرلىشىش ئۇيغۇرلارنىڭكى بىر تاغنىڭ باغرىدا مەھەللە شەكىللەنگەن. كېيىنكى ۋاقىتلاردا ھازىر جىلىدەن دېگەن سىلەر بۇ يەرنى. بۇ يەردىكى بىر شەھەرلىشىش ئەھۋالى. يەنى نوپۇسنىڭكى شەھەرگە كىرىش ۋە شەھەرگە كىرگەندىن كېيىن بۇ يەردىكى ئۆزگىرىش. بۇنىڭدىكى ئۆزگىرىش نېمە دېگەن چاغدا، يېزىدىكى ئائىلە قۇرۇلمىسىدىن تارتىپ ئائىلە ئىچىدىكى مۇناسىۋەتلەر، ئۇرۇق-تۇغقانلار ئارىسىدىكى مۇناسىۋەتلەر ۋە ياكى يۇرتلۇقلار ئارىسىدىكى مۇناسىۋەتلەر ھەممىسى بۇنىڭ بىلەن باراۋەر ئۆزگىرىپ بارىدۇ. مۇشۇ ئۆزگىرىش جەريانىدا بەزى مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلايدىكەن جەمئىيەتتە. بۇلارمۇ بۇ غەرب دۇنياسىدىكى ئۆزگىرىشلەرگە قاراپ باقىدىغان بولساق، بۇ يەردىكى تىپىك ئۆزگىرىشلەر مۇشۇ سانائەت ئىنقىلابىدىن كېيىن. دۇنيانىڭ نوپۇسى مۇشۇ سانائەت ئىنقىلابى بىلەن بىرلىكتە تېز سۈرئەتتە كۆپەيگەن. نوپۇس ھەرىكەتلىنىش تېزلىگەن، يەنى نوپۇسلار بايام ئېيتقاندەك يېزىلاردىن شەھەرلەرگە ۋە زاۋۇت كارخانىلارغا ۋە ياكى زاۋۇت كارخانىلار جايلاشقان ماكانلارغا كۆچۈشكە باشلىغان. كىشىلەرنىڭ ئۆمرى بۇرۇنقىدىن ئۇزىغان ياكى ئوتتۇرىچە ئۆمۈر بۇرۇنقىدىن ئۇزۇن بولۇشقا باشلىغان. ئىنسان مۇناسىۋەتلىرىنىڭ ماھىيىتى تامامەن ئۆزگىرىشكە باشلىغان ياكى ئۆزگەرگەن. يەنى كىشىلەرنىڭ مۇناسىۋىتى يېقىن ۋە قويۇق بولغان بىرىنچى گۇرۇپپا مۇناسىۋەتلىرىدىن توختام، مەنپەئەت ئۈستىگە قۇرۇلغان ئىككىنچى گۇرۇپپا مۇناسىۋەتلىرىگە قاراپ تەرەققىي قىلىشقا، ئۆزگىرىشكە باشلىغان. يەنى بۇرۇنقى ھېس، تۇيغۇ ۋە ياكى قانداشلىقنى ئاساس قىلغان ئەنئەنىۋى مۇناسىۋەتلەرنى مەنپەئەت، مۇناسىۋەت ۋە توختامنى ئاساس قىلغان ئورتاق پايدىنى كۆزلىگەن رەسمىي مۇناسىۋەت ئېلىشقا باشلىغان. ھەم ئىجتىمائىي قۇرۇلمىدىكى ئۆزگىرىشكە قارىغان چېغىمىزدا بۇ يەردە بىر ئىش تەقسىماتى، ئىنچىكىلىشىش ئوتتۇرىغا چىققان. يەنى بۇنىڭ مىسال بېرىشكە توغرا كەلسە، بىز 80-يىللاردا بىلىمىز، بىر ماشىنا ھەيدىگەن كىشى ماشىنىنىڭ ھەممە نەرسىنى بىلىدۇ شوپۇر. رىمونتچىسىدىن تارتىپ تازىلىقىغىچە. لېكىن كۈنىمىزدە شوپۇر پەقەت رولنى تۇتۇشقىلا مەسئۇل. ئۇنىڭكى رېمونت، موتورنى رېمونت قىلىدىغان، ئۇنى بېزەيدىغان، ئۇنىڭ تازىلىقىنى قىلىدىغان ھەممىسى ئايرىم، يەنى مەخسۇسلىشىش ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئۆزگىرىش، بۇ ھاكىمىيەت قۇرۇلمىسىدا دىكتاتور ھاكىمىيەت ياكى ھۆكۈمەتلەرنىڭ ئورنىنى خەلق ھاكىمىيىتى ياكى خەلق تەرىپىدىن سايلانغان تېخىمۇ دېموكراتىك ھۆكۈمەتلەرگە بوشاتقان ياكى بۇلار ئېلىشقا باشلىغان. بۇنىڭ بىلەن بىرلىكتە ھۆكۈمەتلەرنىڭ فۇنكسىيىسى تېخىمۇ كېڭەيگەن. يېڭى ئىدېئولوگىيەلەرنىڭ تارقىلىش ئېھتىماللىقى ۋە ياكى پۇرسىتى كۆپەيگەن. خۇسۇسەن، 20-يىلنىڭ باشلىرىدا قارايدىغان بولساق، كاپىتالىزم، سوتسىيالىزم، كېيىنكى ۋاقىتتىكى بۇ لىبېرالىزم، ھەتتا بۈگۈنكى كۈنىمىزدە ياۋروپادا مودا بولۇۋاتقان ئۈچىنچى يول. ئۇنىڭدىن كېيىن ئەركىن خەلق تەلىم-تەربىيە سىستېما. بۇرۇن مائارىپ مەلۇم گۇرۇپپا ۋە سىنىپ تەرىپىدىن كونترول قىلغان بولسا، ھازىر ئەمدى پۈتۈنلەي خەلققە يۈزلەنگەن بىر مائارىپ. ئىستېمال ھەجىم ۋە سان جەھەتتىن كۆپەيگەن. تېخنولوگىيە ئىنسانلار تۇرمۇشىنىڭ ئايرىلماس بىر پارچىسى بولۇشقا باشلىغان. سۈپەتلىك ۋە تەربىيەلەنگەن ئىشچىلار ئۈچۈن نىسبەتەن كەڭ ئىش ئىمكانىيىتى يارىتىلغان. جەمئىيەت ۋە ئىقتىسادىي ھاياتتا ئاياللارنىڭ رولى ۋە ئورنى تامامەن ئۆزگىرىشكە باشلىغان ياكى ئۆزگەرگەن. ئاياللار پەقەت بالا تۇغۇش، ئۆي ئىشلىرىنى قىلىشتىن ئىبارەت چەكلىمىنىڭ سىرتىغا چىقىپ، ئىجتىمائىي ھاياتقا ۋە ئىقتىسادىي، سىياسىي پائالىيەتكە ئاكتىپ قاتنىشىشقا باشلىغان. بۇنىڭكى بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى ئىپادىلىرىمۇ بار. مەسىلەن، ئائىلىدىكى ئەر-ئاياللارنىڭكى رولىدىكى ئۆزگىرىش بىلەن بىرلىكتە ئائىلە ئىچى مۇناسىۋەتلەر ئۆزگىرىشكە. غەرب دۇنياسىدا بۇ ئاجرىشىش ئەينى ۋاقىتتا مودا بولغان بولسا، بۈگۈن جۇڭگو ئىچىدىكى 56 مىللەتنىڭ ئىچىدە ئۇيغۇرلاردىكى ئاجرىشىش نىسبىتى ئەڭ يۇقىرى. بۇمۇ بىر تەتقىق قىلىشقا ئەرزىيدىغان بىر تېما. ئوخشاش ئىجتىمائىي قۇرۇلمىدا ياشلارنىڭ رولى ئۆزگەرگەن، ياشلارنىڭ گۇرۇپپىلىرى ۋە ياشلارغا خاس كۈلتۈرلەر تارقىلىشقا باشلىغان. دۇنيا مىقياسىدا قاتناش، خەۋەرلىشىش، ئۇچرىشىش ئىمكانىيىتى تەرەققىي قىلىپ، جەمئىيەتلەر ئارىسىدىكى كەسكىن پەرقلەر يوقىلىشقا يۈز تۇتقان ۋە دۇنيادىكى ھەر خىل جەمئىيەتلەر بىر-بىرىگە ئوخشاشلىشىشقا يۈز تۇتقان. مۇزىكا، تىل، تېخنولوگىيە ۋە باشقا ساھەلەردە بىر يەر شارى خاراكتېرلىك كۈلتۈر ئوتتۇرىغا چىقىشقا باشلىغان. نەتىجىدە، ئەنئەنىۋى يېزا ئىگىلىكنى ئاساس قىلغان دېھقانچىلىق جەمئىيىتى تېز سۈرئەتتە ئۆزگىرىپ، يېڭىدىن گۈللەنگەن سانائەت جەمئىيەتلىرىگە ئايلانغىلى تۇردى. ئەنئەنىۋى ئىمپېراتورلۇق ياكى ھەر خىل مىللەتلەر بىرلىكتە ياشىغان دۆلەتلەر پارچىلىنىپ، ھەر دۆلەتتە ئاساسەن بىرلا مىللەت ياشايدىغان غەربتىكى نېيشن ستېيت، يەنى دۆلەت مىللەت شەكىللىنىشكە باشلىدى. باشقىچە قىلىپ ئېيتقىنىمىزدا، فېئودال جەمئىيەتلەر كاپىتالىستىك جەمئىيەتكە ئۆتتى ياكى ئۆتۈشكە باشلىدى. بۇ قېتىملىق ئۆزگىرىش ئەمەلىيەتتە ئىنسانىيەتنىڭ ئەسىرلەردىن بېرى ياشاپ كەلگەن ئىجتىمائىي تەشكىلاتىنى، ئىجتىمائىي قۇرۇلمىسىنى، تۇرمۇش شەكىللىرىنى تۈپتىن ئۆزگەرتىشكە سەۋەبچى بولدى. ئەمدى غەربتە ھۆكۈمران بولغان بۇ كاپىتالىست تۈزۈم ۋە تۈزۈمنىڭ ئورنىتىلىشى بىلەن بىر تەرەپتە ئىشلەپچىقىرىش كۈچلىرى تېز سۈرئەتتە تەرەققىي قىلىپ، جەمئىيەتنىڭ ئىشلەپچىقىرىش كۈچلىرى بىلەن مۇناسىۋەتلىرىدە، ئىقتىسادىي بازىسى ۋە قۇرۇلمىدا، ئىدىيەۋى كۆز قاراشلار بىلەن سىياسىي تۈزۈلمىدە ناھايىتى چوڭ ئۆزگىرىشلەرنى پەيدا قىلدى. يەنە بىر تەرەپتىن، جەمئىيەتتىكى بۇ خىل تېز سۈرئەتلىك ئۆزگىرىش ياكى تەرەققىي قىلىش جەمئىيەتتە نۇرغۇنلىغان نورمالسىزلىقلارنى، ماسلىشالماسلىقلارنى كەلتۈرۈپ چىقاردى. مەسىلەن، غەرب دۇنياسىدىكى بۇ قەرەللىك بۆھرانلار، سىنىپىي زىددىيەتلەر، ئىشسىزلىق، جىنايەت، ئىنتىھار، يەنى ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش ھادىسىسى. بۇ خىل مەسىلىلەرنى ئەمدى ئەنئەنىۋى مېتودلار بىلەن بار بولغان بىلىم سىستېمىسىدا تەتقىق قىلىش ۋە جاۋاب ئىزدەش مۇمكىن بولماي قالغان 19-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدىن ئېتىبارەن. چۈنكى بۇ ئۆزگىرىشلەر بۇرۇنقىدەك ھېلىقى ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقمىغان، قىسقا مۇددەت ئىچىدە ئوتتۇرىغا چىققان. شۇڭا بۇ ئۆزگىرىشلەرنىڭ ئەينى دەۋردىكى پەيلاسوپ ياكى مۇتەپەككۇرلار پەرقلىق يوللاردىن ئىزدىنىشكە ۋە ئوتتۇرىغا چىققان سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشقان. مانا مۇشۇنداق بىر پەيتتە سوتسىيولوگىيە، يەنى بىزنىڭ تىلىمىزدىكى جەمئىيەتشۇناسلىق باشقا ئىجتىمائىي پەنلەرگە ئوخشىمىغان ھالدا مۇستەقىل يېڭى بىر بىلىم بولۇپ ئوتتۇرىغا چىقىدۇ. ئۇ جەمئىيەت تېز سۈرئەتتە تەرەققىي قىلىۋاتقان بىر دەۋردە ئوتتۇرىغا چىققان بىر يېڭى بىلىم بولۇش سۈپىتىدە، ئاساسلىق جەمئىيەت تەرەققىياتى ئەسناسىدا ئوتتۇرىغا چىققان بولۇشسىزلىقلار، ئىجتىمائىي مەسىلىلەرنى تەتقىق قىلىش ۋە بۇنىڭغا ھەل قىلىش يوللىرىنى ۋە كېزى كەلگەن چاغدا سىياسەت بەلگىلەشكە تىرىشىدۇ. بۇنىڭ مەقسىتى ئەمدى جەمئىيەتنىڭ راۋان، ئوڭ تاناسىپ تەرەققىيات قانۇنىيىتىنىڭ، يەنى ئوڭ تاناسىپ بولۇشىنىڭ ۋە ياكى راۋان تەرەققىي قىلىشىنىڭ ئاساسىي مەقسەت ۋە ياكى نىشان قىلىدۇ. جەمئىيەتشۇناسلىقنىڭكى ئوتتۇرىغا چىقىشىغا يېتەكچى بولغان يەنە ئىككى مۇھىم ئامىلمۇ بار. بۇلارنىڭ بىرى يېقىنقى زاماندىكى ئىجتىمائىي پەن، يەنى ئىنگلىز سىياسىي ئىقتىسادشۇناسلىقى، فرانسۇز مەرىپەتچىلىكى ۋە ئايدىڭلىشىش ھەرىكىتى ۋە خىيالىي سوتسىيالىزم. يەنە بىر ئامىل بولسا تەبىئىي پەنلەرنىڭ ئۈلگە بولۇشى. ئەينى ۋاقىتتا تەبىئىي پەن ساھەسى، خۇسۇسەن ئاسترونومىيە، فىزىكا، خىمىيە، ئاناتومىيە، بىيولوگىيە، فىزىيولوگىيە قاتارلىق ئىلىملەر ئۆزلىرىنىڭ ساھەسىنى ئايرىپ چىقتى. چۈنكى بۇرۇن پەنلەر ئۇنىۋېرسال. مەسىلەن، ھەممىسىنىڭ ئىجتىمائىي پەندە ئانىسى پەلسەپە. ھەممە ئادەم شۇ ساھەنىڭ ئىچىدە تەتقىقات ۋە ياكى ئىجادىيەت بىلەن شۇغۇللىنىدۇ. لېكىن ما دەۋرگە كەلگەندىن كېيىن ھەر كىم ئايرىم-ئايرىم مۇستەقىل بىر پەن بولۇشقا قاراتماقتا ۋە تەبىئىي پەندىكى بۇ خىل ئۆزگىرىش ئىجتىمائىي پەنگىمۇ تەسىر قىلدى. خۇسۇسەن، تەبىئىي پەنلەرنىڭ مېتودلىرى بىلەن ئىنسانلار تەبىئەت دۇنياسىغا قارىتا چۈشىنىش ۋە تەتقىقاتىنى بۇ قەدەر چوڭقۇرلاشتۇرالايدىكەنۇ، مۇشۇ مېتودلار بىلەن ئىجتىمائىي ھاياتقا مۇۋەپپەقىيەتلىك بىر شەكىلدە ئۇيغۇلىغىلى، يەنى تەتبىقلىغىلى بولامدۇ، بولمامدۇ؟ مەسىلەن، كۆزلەم، تەجرىبە، يىغىنچاقلاش، ئانالىز، يەنى تەھلىل، سېلىشتۇرما ئۇسۇللىرى ۋە ئەينى ۋاقىتتا مودا بولغان ئىستاتىستىكا بىلىمىنى ئىجتىمائىي پەنگە تەتبىقلاش مۇمكىنمۇ ئەمەسمۇ؟ بۇ سوئال ئوتتۇرىغا چىقىدۇ. ئەگەر مۇمكىن بولسا، نەتىجە قانداق بولىدۇ؟ بۇ تەرىقىدىكى سوئاللار ۋە سوئاللارنىڭ نەتىجىسىدە ئىجتىمائىي پەن دۇنياسىدا يېڭىچە بىر بىلىم تۇغۇلۇشقا باشلايدۇ. شۇڭا تەبىئىي پەنلەرنىڭ ئۈلگىلىك رولى سوتسىيولوگىيەنىڭكى ئايرىم پەن بولۇشىدا سەل چاغلىغىلى بولمىغۇدەك دەرىجىدە مۇھىم تەسىرى بار دەپ قارىلىدۇ. نېمىشقا دېگەن چاغدا، باشقا ئىجتىمائىي پەنلەر، مەسىلەن، سوتسىيولوگىيە بىلەن بىراز يېقىن ئانتروپولوگىيە ۋە ياكى ئېتنولوگىيە. بۇندىن پەرقلىق بىر شەكىلدە سوتسىيولوگىيەدە ئىستاتىستىكا، ماتېماتىكىنىڭ بەزى ئۇسۇللىرى قوللىنىلىدۇ. 1830-يىللىرى فرانسۇز مۇتەپەككۇرى ئاۋگۇست كونتې ئۆزىنىڭ ئالتە توملۇق مەشھۇر ئەسىرى پوزىتىپ پەلسەپە دەرسلىكىنى نەشر قىلدى. 1838-يىلدا بۇ ئىجتىمائىي پەلسەپە پىرىنسىپلىرى بايان قىلىنغان پوزىتىپ پەلسەپە دەرسلىكىنىڭ تۆتىنچى تومىدا كونتې تۇنجى قېتىم يېڭى بىر ئاتالغۇنى، سوتسىيولوگىيەنى ئوتتۇرىغا قويدى. بۇ خىل بىلىمنىڭ قۇرۇلۇشىنىڭ ئاساسىي لايىھەسىنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭغا كۆرە، جەمئىيەتشۇناسلىق ئىجتىمائىي ھادىسىلەرگە قارىتا ئىلمىي تەتقىقات ئېلىپ بارىدىغان ئىجتىمائىي پەنلەرنىڭ ئومۇمىي ئىسمى ئىدى. ئۇنىڭ ئېچىپ بېرىدىغىنى بولسا ئىجتىمائىي ھادىسە ئارىسىدىكى قانۇنىيەتلەر ئىدى. كونتې ئىنسانىيەت جەمئىيىتى بىلەن تەبىئەت دۇنياسى ئارىسىدىكى ماھىيەت جەھەتتىن تۈپكى پەرق يوق دەيدۇ. بۇ سەۋەبلىك تەبىئەت دۇنياسىنى تەتقىق قىلىدىغان پەنلەرنىڭ مېتودىنى ئىجتىمائىي ھاياتقا تەتبىقلاش تامامەن مۇمكىن دەيدۇ. كونتې سوتسىيولوگىيە ئاتالغۇسىنى ۋە بۇ خىل بىلىمنىڭ ئىلمىي رامكىسىنى ئوتتۇرىغا قويۇپلا قالماستىن، يەنە ئىلمىي مېتودلار ئارقىلىق جەمئىيەتنى تەتقىق قىلىشنىڭ ئاساسلىق ئويىنىمۇ ئوتتۇرىغا قويدى. بۇلار كېيىن جەمئىيەتشۇناسلىق تەرەققىياتىدا ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە. شۇڭلاشقا كونتې ئادەتتە جەمئىيەتشۇناسلىقنىڭكى، مۇشۇ زامانىۋى جەمئىيەتشۇناسلىقنىڭ قۇرغۇچىسى دەپ بىلىنىدۇ. غەربىي ياۋروپادا مۇستەقىل يېڭى بىر بىلىم ئوتتۇرىغا چىققان، بۇ بىلىم بولۇپ ئوتتۇرىغا چىققان جەمئىيەتشۇناسلىقنىڭ شەكىللىنىش جەريانىدا باشلانغۇچتىكى بىر تۈركۈم جەمئىيەتشۇناسلار مۇھىم رول ئوينىغان. بۇ يەردە مەن بۇنى بىر-بىر تونۇشتۇرۇپ ئۆتمەيمىز، يالغۇز ئىسمىنى. ئەگەر قىزىقىدىغانلار بولسا، مۇشۇ جەمئىيەتشۇناسلىققا كىرىش دېگەندەك بىر كىتابنى ئوقۇپ باقسا، بۇ ھەقتە تەپسىلىي مەلۇمات بېرىلىدۇ. مەسىلەن، ئاۋگۇست كونت، ھېربېرت سپېنسېر، ئېمىل دۇركھېيم، ماكس ۋېبېر. بۇنىڭدىن كېيىنكىنى بىز بىلىمىز، مەسىلەن، كارل ماركس. ئانىڭدىن كېيىن يەنە داڭلىق، مەسىلەن، بىز بىلىدىغان بۈگۈنكى كۈنىمىزدىكى تويېنبېرگ، گېرمانىيەدىكى بۇ داڭلىق سول قانات سوتسىيولوگلار، ئامېرىكىدىكى سول قانات سوتسىيولوگلاردىن، مەسىلەن، ئودېرشتەين، بۇلار بار. ئەمدى مۇشۇلارنىڭ ھەممىسى نېمە بولغان دېگەن چاغدا، مۇشۇ جەمئىيەتشۇناسلىق ئىلمىنى پەرقلىق شەكىللەردىن نەزەرىيىسىنى قۇرۇشقا تىرىشقان. نەزەرىيىسى قۇرۇلغاندىن كېيىن مېتودولوگىيىسى. بىزنىڭ باشقا ئىجتىمائىي پەنلەردىن پەرقلىق بىر شەكىلدە بۇنىڭدا بىر مېتودولوگىيە مەسىلىسى بار. كېيىن بۇ غەربىي ياۋروپادا شەكىللەنگەن جەمئىيەتشۇناسلىق بىلىمى تېز سۈرئەتتە ئەتراپىدىكى دۆلەت ۋە مىللەتلەر ئارىسىدا تارقىلىشقا باشلىغان. بىز بىلەن بىۋاسىتە ئالاقىدار بولغان بىزنىڭكى بۇ مەدەنىيەت، كۈلتۈر سىستېمىمىزدىكى مىللەتلەرگە قارىغان چېغىمىزدا سوتسىيولوگىيە فرانسىيەدە بىرىنچى بولۇپ بۇ فاكۇلتېت دەرسلىك شەكىللەنگەندىن كېيىن، دۇنيادا ئىككىنچى سوتسىيولوگىيەنىڭكى ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتۇلۇشى ئىستانبۇلدا، ئوسمانلى ئىمپېراتورلۇق دەۋرىدە باشلاندى. ئەمدى نېمە ئۈچۈن ئوسمانلىدا ئىككىنچى بۇ سوتسىيولوگىيەنىڭكى بۆشۈكى ۋە سوتسىيولوگىيە قۇرۇلىدۇ؟ نېمە ئۈچۈن ئوسمانلى زىيالىيلىرى بۇنىڭغا ئېھتىياج ھېس قىلىدۇ دېگەن چاغدا، ئەمدى بۇنىڭكى ئىجتىمائىي سەۋەبى بار. كۆپىنچەڭلار بەلكى بىلىسىلەر، ئوسمانلىلار ياۋروپاغا، بۈگۈنكى ئاۋسترىيەگىچىلىك بولغان ئارىلىقتا 700 يىل بىر تەھدىت بولغان. كېيىنكى ۋاقىتتا غەرب تەرەققىي قىلغاندىن كېيىن ئوسمانلىنىڭ تەسىرى ئازايتىش ۋە ياكى ئۇنى ياۋروپادىن سۈرۈپ چىقىرىش، ھەتتا ئوريېنتالىزم دېگەن ئىنگلىزلارنىڭ ئوتتۇرىغا چىقارغان نەزەرىيىسىدە تۈركلەرنى ياۋروپادىن، ئاناتولىيەدىن سۈرۈپ چىقىرىپ ياكى قىرىپ يوقىتىپ، يەنى بۇ ھېللېن، يەنى بۇرۇنقى گرېك يۇنان مەدەنىيىتىنىڭ بۆشۈكىگە ئايلاندۇرۇش پىلانى بار. شۇ چاغدا ئەمدى ئوسمانلىلار 1790دىن كېيىن داۋاملىق ئۇرۇش ۋە ياۋروپادىن يېڭىلىش، ئۇنىڭ ئۈستىگە بۇ ياۋروپادا ئوتتۇرىغا چىققان مىللەتچىلىك ئېقىمىنىڭ تەسىرىدە ئوسمانلىدا پارچىلىنىش، مۇسۇلمانلار ئارىسىدا دەسلەپ خىرىستىيانلار ئايرىلىپ چىقتى. خىرىستىيانلار ئايرىلغاندىن كېيىن مۇسۇلمانلار ئىچىدە ئەرەب مىللەتچىلىكى، بوشناك، ئارناۋۇت مىللەتچىلىكى دېگەندەك. مۇشۇ جەرياندا ئەمدى بۇنىڭ زىيالىيلىرى دەسلەپتە قانداق قىلىپ ئىمپېراتورلۇقنى قوغداپ قالىمىز؟ دەسلەپتە بۇ پىلان ئوسمانلىچىلىق. ئوسمانلىچىلىق دەپ پۈتۈن بۇ قانۇن تۈزۈم، ھەتتا مۇسۇلمان دۇنياسىدا تۇنجى پارلامېنت، ئەركىن سايلام يولغا قويۇپ، خىرىستىيانلار بىلەن مۇسۇلمانلار تەڭ قىلغان تەقدىردىمۇ داۋاملىق خىرىستىيانلار ئايرىلىپ چىقتى. كېيىن بۇ ئوسمانلىچىلىق ئاقمىغاندىن كېيىن ئىسلامچىلىق، يەنى پان ئىسلام، پۈتۈن مۇسۇلمان مىللەتلەر بىرلىشىدە، بۇ خىرىستىيانلار بىزگە ۋاپا قىلمىدى. ئوسمانلىچىلىق نەزەرىيىسى ۋە ياكى بۇنى دۆلەت ئىدېئولوگىيىسى قىلىپ ئابدۇلھامىد دەۋرىدە، ھەتتا بىزنىڭكى بۇ ياقۇپ بەگنىڭ ئوسمانلى تەرىپىدىن قوللاپ قۇۋۋەتلىنىشىمۇ شۇ ئىسلامچىلىق ئىدېئولوگىيىسى بىلەن مۇناسىۋەتلىك. كېيىن بۇ ئىسلامچىلىقمۇ ئاقمايدۇ. ئەرەبلەر بۇنىڭغا ماسلاشمايدۇ. بۇنىڭ ئىچىدىكى ئالبانلار ماسلاشمايدۇ، نۇرغۇن مۇسۇلمانلار. ئەڭ ئاخىرىدا ئېنىڭدىن كېيىن 1900نىڭ بېشىغا كەلگەن چاغدا بۇ ئېنىڭدىن كېيىن تۈرك ئېسىگە قايتىشقا باشلايدۇ. بىز تۈركنىڭ تۈركتىن باشقا دوستى يوقكەن دېگەن نەرسىنى كۆتۈرۈپ چىقىپ، بۇ دەۋردە بۇ مىللەتنى قانداق قوغدايمىز؟ زامانىۋى بىر ياۋروپادا بىز ئاياق تۇرۇش ئۈچۈن قانداق قىلىمىز؟ مۇشۇ جەرياندا ئەمدى زىيا گۆكئالپتىن باشلاپ مۇشۇ ئوسمانلى زىيالىيلىرى بۇ سوتسىيولوگىيەنى ئوسمانلىغا، ئىستانبۇلغا كىرىشكە باشلايدۇ. ۋە ئاساسىي مەقسەت دۆلەتنى، مىللەتنى، جەمئىيەتنى قانداق قۇتۇلدۇرۇپ قېلىش. ۋەيران بولۇۋاتقان ئىجتىمائىي قۇرۇلمىنى قانداق تۇتۇپ قېلىش. مۇشۇ مەقسەتتە بۇلار ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدا 1905دە سوتسىيولوگىيەنى ئوقۇتۇشقا باشلايدۇ. ھەم كېيىنكى ۋاقىتتىكى ياۋروپادىكى سوتسىيولوگىيەنىڭ تەرەققىياتىغا قارىغان چېغىمىزدا، بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ياۋروپادا سوتسىيولوگىيە مەلۇم دەرىجىدە چېكىنىدۇ ۋە بۇ يەردىكى سوتسىيولوگنىڭ كۆپىنچىسى ئامېرىكىغا كۆچىدۇ. ئامېرىكىغا كۆچكەندىن كېيىن ئامېرىكىدىكى سوتسىيولوگىيە ياۋروپادىكىدىن پەرقلىق. ياۋروپا نەزەرىيە ئىشلەپچىقىرىش، مېتود بىراز ئېغىرلىقتا بولسا، ئامېرىكىدىكى تەرىپىمۇ ئەمەلىي قوللىنىش. چۈنكى ئامېرىكا داۋاملىق كۆچمەن قوبۇل قىلىۋاتقان، ھەر خىل مەسىلىلەر دۇچ كېلىۋاتقان بىر دۆلەت بولغاچقا، بۇ يەردە بۇ سوتسىيولوگىيەنىڭ ئەمەلىي مەسىلىلەرگە تەتبىقلىنىش دەۋرى باشلاندى. بۇ جەرياندا ئەمدى ئامېرىكىلىقلارنىڭكى ئەڭ كۆتۈرۈپ چىققان بىر ئېقىمى بار جەمئىيەتشۇناسلىقتا، چىكاگو ئۇنىۋېرسىتېتىنىڭكى مەھەللە تەتقىقاتى. بۇنى ئىنگلىزچە كوميۇنىتى، خەنزۇچە 社区 دەپ ئالىدۇ. بىزنىڭكى بۇ ئۇيغۇر ئىجتىمائىي پەندە مۇشۇ نەرسىنىڭ كەملىكى تۈپەيلى 社区 دېگەننى ئىجتىمائىي رايون دەپ خەتكە تەرجىمە قىلىپ ئېلىنغان. بۇ ئەمدى بىزنىڭكى زىيالىيلارنىڭ ئۆز كۈلتۈرىمىزگە نەقەدەر ياتلىشىۋاتقانلىقىنىڭ بىر ئىسپاتى شۇ. ئەسلى بىزدە بۇ مەھەللە دېيىش كېرەك، 社区 دېگەننى. مەھەللە دېيىلمەي، كېيىن ئىجتىمائىي رايون خەت-خەت تەرجىمە قىلىپ ئېلىنغان. شۇڭا بۇ مەھەللە تەتقىقاتى ئەمدى ئەينى ۋاقىتتا ئامېرىكىدا ئەڭ داڭلىق بولغان. كېيىن ئەمدى بىز غەربتىن جۇڭگوغا قاراپ باقىدىغان بولساق، جۇڭگودا جەمئىيەتشۇناسلىق قايسى ئەھۋالدا دېگەن چېغىمىزدا، جۇڭگودىكى جەمئىيەتشۇناسلىقنىڭمۇ 20-ئەسىرنىڭ باشلىرىدا جۇڭگوغا كىرىشكە باشلىغانلىقىنى كۆرىمىز. خۇسۇسەن، جۇڭگو ئەمەلىيەتتە نۇرغۇن نەرسىنى ياپونىيەدىن ئېلىپ كىرگەن. ياپونلۇقلاردىن مۇشۇ جەمئىيەتشۇناسلىق بىلىمىنىمۇ يەن فۇ 1897دە سپېنسېرنىڭ كىتابىنى تەرجىمە قىلغان چاغدا نۇرغۇن ئاتالغۇنى ياپونچىدا ئالىدۇ. چۈنكى ياپونلۇقلار بۇنى ياۋروپادىن ئاللىبۇرۇن ئۆزلەشتۈرۈپ بولغان. ئېنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردا 1916يىلغا بارغان چاغدا بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا جەمئىيەتشۇناسلىق ئوقۇتۇلۇشقا باشلايدۇ ۋە كېيىنكى تارىختا بىز بىلىدىغان جۇڭگودىكى چوڭ جەمئىيەتشۇناسلاردىن فېي شياۋتۇڭ يېتىلىپ چىقىدۇ. فېي شياۋتۇڭمۇ ئەمەلىيەتتە ئەنگلىيە ئەنئەنىسىدە مالىنوۋسكىينىڭ ئوقۇغۇچىسى. فېي شياۋتۇڭ 50-يىلى بېيدادىن، 55-يىلى بىزنىڭ مىللەتلەر، ئۇ چاغدىكى ئىسمى ئىنستىتۇتتىن قوغدىلىشتىن بۇرۇن، ئەمەلىيەتتە جەمئىيەتشۇناسلىقنىڭكى ئوڭ قانات ۋەكىلى. ۋە جۇڭگودا نۇرغۇن تەتقىقاتنى قىلغان بولدى. كېيىن 50-يىللاردىن كېيىن جەمئىيەتشۇناسلىق جۇڭگودا چەكلىنىدۇ. كاپىتالىزمنىڭ قۇيرۇقى دېگەن گەپنىڭ. 79-يىللاردىن كېيىن فېي شياۋتۇڭ يەنە باشلاپ بۇ جۇڭگودا بۇ كەسىپنى تىرىلدۈردى. ۋە جۇڭگودىكى جەمئىيەتشۇناسلىق 80-يىللاردىن كېيىن، 90-يىللاردىن كېيىن دەسلەپتە چوڭ بەيدادا، ئۇنىڭدىن كېيىن خەلق ئۇنىۋېرسىتېتى دېگەندەك مەكتەپلەر ئېچىلىپ، كېيىنكى ۋاقىتلاردا باشقا ئۇنىۋېرسىتېتلارغا تېز سۈرئەتتە كەڭرىدى. يىغىنچاقلايدىغان بولساق، ئەمدى جەمئىيەتشۇناسلىقنىڭكى 170 يىللىق بىر تارىخى بار. مۇشۇ 170 يىللىق بىر تارىختا مۇستەقىل بىر بىلىم بولۇپ، ھەر قايسى دۆلەت ياكى مىللەتلەرنىڭكى تەرەققىياتى ۋە ئىجتىمائىي قۇرۇلمىسىنىڭ مۇقىملىقى ۋە ياكى جەمئىيەتنىڭ راۋان ئىشلىشى ۋە ياكى دۆلەتنىڭكى ئۇزاق مۇددەتلىك داۋام قىلالىشى ئۈچۈن ھەر قايسى دۆلەتنىڭكىگە چوڭ تۆھپىلەرنى قوشقان. چۈنكى ئىجتىمائىي پەننىڭكى نىسپىيلىقى بار دەيمىز. ئەمدى تەبىئىي پەندە ئىككىگە ئىككىنى قوشسا تۆت. ئىجتىمائىي پەندە ئىككىگە ئىككىنى قوشسا تۆت بولمايدۇ مەڭگۈ. شۇڭا ئەمدى نىسپىيلىق بار دېگىنىمىزدە، ئۇ نىسپىيلىق مەلۇم دەرىجىدە بەزى سىياسەتكىمۇ چېتىلىدۇ. شۇڭا جەمئىيەتشۇناسلارنىڭكى تەتقىقاتى مەلۇم نەتىجىنى ياراتقاندىن كېيىن، ئەگەر بايقىغان مەسىلىنى تۈزىتىش، ئۇنى جەمئىيەتنىڭ راۋان ھالىتىگە قايتۇرۇش ئۈچۈن بەزى مەسلىھەتنى بەرگەن چاغدا تەكلىپلەرنى، سىياسىي تەكلىپلەرنى. ئەگەر مەۋجۇت بۇ دائىرىلەر بۇنى قوبۇل قىلماي قالسا، ئۇنىڭكى قىممىتىمۇ ئانچە ئۇ جەمئىيەتتە بولماي قالىدۇ. ئەمدى جەمئىيەتشۇناسلىق نېمىنى تەتقىق قىلىدۇ دېگەن چېغىمىزدا، جەمئىيەتشۇناسلىق ئىجتىمائىيەتنىڭ شەكىللىنىشىنى، شەرتلىرىنى، فۇنكسىيىسىنى، ئۆزگىرىشىنى ۋە تەرەققىياتىنى ئوبيېكتىپ بىر شەكىلدە تەتقىق قىلىدۇ. ئەمدى ئوبيېكتىپلىق دېگەن نەرسە بىز جىق دەيمىز، قانداق چۈشىنىمىز، ئۇ ئايرىم بىر مەسىلە. ئەمدى ئوبيېكتىپلىقتا جەمئىيەتشۇناسلىقنىڭكىدە مۇمكىن قەدەر ھېسسىياتنى ئارىلاشتۇرماسلىق. مەسىلەن، بىز تەكشۈرۈپ مەلۇم بىر ساھەگە كىرگەن چاغدا، بۇ مېنىڭ ئائىلەم، قېرىندىشىم، مىللەتدىشىم بەزى نەرسىلەرنى يوشۇرۇپ ئەمەس، نېمە بولسا شۇ شەكىلدە، ئوبيېكتىپ بىر شەكىلدە بۇنى شەرھلەپ، شەرھلىگەندىن كېيىن بۇنىڭ سەۋەبىنى تېپىپ چىقىشقا تىرىشىمىز. نېمە سەۋەبتىن بۇ مەسىلە ئوتتۇرىغا چىققان؟ سەۋەبلەردە يالغۇز بىر يۆنىلىشتىن ئەمەس، باشقا-باشقا يۆنىلىشتىن تېپىش. ئۇنىڭدىن كېيىن بۇنى تۈزىتىشنىڭ يوللىرى نېمە؟ ئەمدى كەڭ مەنىدىكى جەمئىيەتشۇناسلىق دېگىنىمىزدە جەمئىيەت ئىچىدىن ئورۇن ئالغان ئىجتىمائىي گۇرۇپپىلارنى، ئىجتىمائىي سىنىپلارنى، ئىقتىساد، سىياسىي، ئىجتىمائىي، دىنىي ۋە قانۇنىي تۈزۈملەرنى، نوپۇسنى ۋە ئىجتىمائىي پىلانلاشنى تەتقىق قىلىدىغان ئىجتىمائىي مۆلچەر ۋە تەرەققىيات جەمئىيەتشۇناسلىقىدۇر. بۇلاردىن باشقا يەنە بىز نۇرغۇن جەمئىيەتشۇناسلىق تارماقلىرىنى سانىشىمىز مۇمكىن. مەسىلەن، سوتسىيال پسىخولوگىيە ياكى ئىجتىمائىي پسىخولوگىيە، كۈلتۈر جەمئىيەتشۇناسلىقى، سەنئەت جەمئىيەتشۇناسلىقى، ئەدەبىيات جەمئىيەتشۇناسلىقى، تىل جەمئىيەتشۇناسلىقى، تارىخ جەمئىيەتشۇناسلىقى، بىلىم جەمئىيەتشۇناسلىقى، نوپۇس جەمئىيەتشۇناسلىقى، تېبابەت جەمئىيەتشۇناسلىقى، كارخانا جەمئىيەتشۇناسلىقى، سانائەت جەمئىيەتشۇناسلىقى، ئەمگەك جەمئىيەتشۇناسلىقى، مەھەللە تەتقىقاتى، مۇھىت جەمئىيەتشۇناسلىقى، گلوبال ياكى يەر شارى جەمئىيەتشۇناسلىقى قاتارلىقلارنى سانىشىمىز مۇمكىن. ئەگەر بىز مۇشۇ سانىغان تېمىلار بويىچە قارايدىغان بولساق، بىزنىڭ جەمئىيىتىمىزدە بۇلارنىڭكى مۇتلەق كۆپ قىسمىنىڭكى ئۇيغۇر ئىجتىمائىي پەن تەرىپىدىن ھېچبىر زامان تەتبىقلانمىغانلىقى ئوتتۇرىغا چىقىدۇ. بىزنىڭ جەمئىيىتىمىزدە بەزى زىيالىيلار ئەمەلىيەتتە جەمئىيەتشۇناسلىقنى سىخىك ھالدا قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئىچىدە نېمە بار دېگەن چاغدا، مەسىلەن، بىزدىكى ھەر خىل ئىجتىمائىي مەسىلىلەرنىڭ پاش قىلىنىشى ۋە ياكى ئۇنىڭ ئەدەبىي ئۇسلۇبتا، ئەدەبىي خاتىرە شەكلىدە يېزىلىشى، مەسىلەن، 90-يىللاردىن كېيىن. لېكىن بىزدە مۇشۇ پەن، ئىجتىمائىي پېنىمىزدە ئومۇملاشمىغانلىقى ئۈچۈن نۇرغۇن نەرسىلەر ئەدەبىياتنىڭكى ئاخبارات بايان ۋە ياكى بىر تەسۋىرىي بايان شەكلىدە تۇرۇپ تۇرىدۇ. بۇنىڭكى نەزەرىيىۋى چوڭقۇرلۇقتا، نەزەرىيىۋى يۈكسەكلىكتە مەلۇم مېتود بىلەن ئانالىز قىلىنمىغان. ئەمدى ئۇيغۇر جەمئىيىتىدە جەمئىيەتشۇناسلىق بارمىتى؟ جەمئىيەتشۇناس بارمىتى دېگەن چېغىمىزدا، ئەمدى ئۇيغۇرلارنى بىز ئۇيغۇر دېگەن چاغدا، بۈگۈن بىز كۆپىنچە 55-يىل ۋە 24-يىلدىن كېيىن بىزگە قويۇلغان ئىسىم ۋە بۈگۈنكى مەنىسىدىكى زامانىۋى مىللەت ئېڭى بىلەن كۆپىنچە خاتا بىر شەكىلدە ئۆتمۈشكە قارايمىز. ئۆتمۈشتە بىز ئۇيغۇر مىللىتى ئۇنداق، بۇنداق ۋە ھاكازا. ئۆتمۈشتىكى ئۇيغۇر مىللىتى ۋە ياكى ئۆتمۈشتىكى بەلكىم كۆپىنچىسى ئۇيغۇر بۇدۇن، مىللەت ئەمەس. مىللەت دېگەن نەرسە بايام بىز دېگەن بۇ 1789دىن كېيىن سىياسىي مەنا، سىياسىي ماھىيەت قازانغاندىن كېيىن ئوتتۇرىغا چىققان نەرسە. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئۇيغۇر مىللىتى بولۇپ شەكىللىنىشىمىزمۇ يېقىنقى تارىختىكى بىر ئىش. ۋە بىزگە بۇ ئۇيغۇر دېگەن ئىسىمنىڭكى مىللەت نامى شەكلىدە بىزگە بېرىلىشى ئۆزىمىز تەرىپىدىن ئەمەس، باشقىلار تەرىپىدىن. يەنى سىياسىي مەنىدە، مەن مانا تەكىتلەي، سىياسىي مەنىدە مىللەت نامىدا ئىسمىمىز بولۇشى باشقىلار تەرىپىدىن بېرىلگەن، 1924-يىللاردا رۇسلار تەرىپىدىن ۋە ياكى رۇسلارنىڭ ھۆكۈمرانلىقى ئىچىدىكى بىزدىكى شۇ دەۋرنىڭكى سوتسىيالىست زىيالىيلارنىڭكى ئاكتىپلىقى ۋە مالۇپ، رادۇپلارنىڭكى پىلانلىشى بىلەن بولغان نەرسە. شۇڭا بىز ئۇيغۇر جەمئىيىتى دېگەن چاغدا بىز بۇنى، مەسىلەن، ئۇيغۇر ئاپتونوم رايونى قۇرۇلغاندىن كېيىنكى جەمئىيەتنى كۆزدە تۇتۇشىمىز مۇمكىن. چۈنكى ئۇيغۇر ئاپتونوم رايونى قۇرۇلۇشىدىن بۇرۇنقى جەمئىيەت، ئۇيغۇر جەمئىيىتى ئوتتۇرا ئاسىيا بىلەن چەمبەرچاس باغلانغان. بۈگۈنكى ئۆزبەك ۋە ياكى بۇ بۇخارا، سەمەرقەنت، ئوش، بۇ تارىم، پەرغانە، بۇ رايوندىكى ئادەملەر ئوخشاش بىر كۈلتۈر مەدەنىيەت چەمبىرى ئىچىدە. كېيىن بىز سىياسىي مەنىدە مىللەت بولۇپ چىققاندىن كېيىنكى ئىش بولسا، بىزدە 55-يىلدىن كېيىن. شۇڭا ئەمدى مۇشۇ ئۇيغۇر قاتارلىق تۈرك تىللىق مىللەتلەرنىڭ تارىخىغا نەزەر سالغىنىمىزدا، جەمئىيەتشۇناسلىق، مىللەتشۇناسلىق پەنلىرىنىڭ مېتودولوگىيىسى بويىچە قارىغان چاغىمىزدا بىزدە بارمىكەن دېسەك، بەلكىم بىز پەخىرلىنىدىغان مەھمۇد كاشغەرى ئالدىمىزغا كېلىشى مۇمكىن. چۈنكى مەھمۇد كاشغەرىنىڭكى دىۋاننى يېزىش ئۈچۈن 15 يىل تۈركلەرنىڭكى قىر، دالا، سەھرا، شەھەرلىرىنى ئايلانغانلىقىنى بىلىمىز. يەنى بۇ يەر نېمە دېگەن چاغدا، بۈگۈنكى ئانتروپولوگىيەنىڭ دالا تەكشۈرۈش دەيدۇ، بىزنىڭ جەمئىيەتشۇناسلىقتىكى ساھە تەتقىقاتى. بۇنى قىلغان بۇ ئادەم. فولكلورنى، تىلىنى، كۈلتۈرىنى، ھەممە نەرسىنى توپلىغان. ئەمدى مۇشۇ جەھەتتىن قارىغان چاغدا، بۇ بىزنىڭ بوۋىمىز ھەقىقەتەن جەمئىيەت تەكشۈرگەن، ساھە تەتقىقاتى ئېلىپ بارغان. ھەم مۇشۇ مېتودلار بىلەن بىرىنچى قول ماتېرىيالنى تەييارلاش بىلەن بىرگە دىۋانى لۇغات تۈرك. ئەمدى بىز خۇددى ئۆتكۈزۈپ قويغاندەك تۈركىي تىللار دىۋانى دەپ، شۇ مەھمۇدنىڭ كىتابىنىڭ ئىسمىنىمۇ ئۆزگەرتتىمىز. شۇ بۇمۇ زىيالىيلىقتىكى ئايرىم بىر مەسىلە. ئادەم ئۆزىنىڭ كىتابىنى دىۋانى لۇغات تۈرك دېگەن. ئۇنى ھېچبىر بىر ئى مىنى قاتمىغان كىتاب. ئەمدى مۇشۇ، بۇ لۇغەتلەر ئەمەس. ئەمەلىيەتتە بىر قامۇس، ئېنسىكلوپېدىيە 11-ئەسىردە يېزىلغان. ھەم بۇنىڭدىن كېيىنكى ۋاقىتتا بىزدە مۇشۇنداق مەھمۇد بوۋىمىزدەك تۈرك يۇرتلىرىنى، ئۆزىمىزنىڭ يۇرتلارنى ئايلىنىپ تەكشۈرۈپ، مۇشۇنداق تەتقىقات قىلغانلار بارمۇ؟ بولۇشى مۇمكىن، لېكىن بىزگە ھازىرچە يېتىپ كەلگەن ۋە ياكى ھازىر ئوتتۇرىغا چىققان پاكىتلار يوق ۋە ياكى يېتەرسىز. كېيىنكى ۋاقىتلاردا ئەمدى مۇشۇ 20-ئەسىردىن كېيىن بۇ ساھەدە ئوقۇپ چىققانلار بارمىدى، بۇمۇ بەك بىزگە مەلۇم ئەمەس. ئەمدى ئۆتكەن ئەسىرنىڭ 90-يىللىرىدىن كېيىن مەملىكەت ئىچى ۋە سىرتىدا جەمئىيەتشۇناسلىق كەسپىدە يۇقىرى ئۇنۋاندا ئوقۇغانلارنىڭ سانى ھازىرغىچە مۇشۇ بارماق بىلەن سانىغۇچىلىك. ئەڭ ئېچىنىشلىق بىر تەرىپى ئەمدى مۇشۇ 20 يىل بولاي دەپ قالدى، جۇڭگودا جەمئىيەتشۇناسلىق ئەسلىگە كەلتۈرۈلدى. شىنجاڭ ئۇنىۋېرسىتېتلىرىدا پېداگوگىكىدا تېخى مۇستەقىل بىر فاكۇلتېت مۇشۇ ساھەدە ئوقۇغانلار تەرىپىدىن باشقۇرۇلۇۋاتقان بىر كەسىپمۇ تېخىچە راۋان بىر شەكىلدە قۇرۇلالمىغان. ئەمما ئىچكىرىدە بۇ مەلۇم سەۋىيەگە، ھەتتا خەلقئارا سەۋىيەگە يەتكۈدەك دەرىجىدە بار بۇ جەمئىيەتشۇناسلىق. ھەم بىزنىڭ ئىچكىرىدە ئوقۇۋاتقان بالىلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى بۇ ئىجتىمائىي پەندىكى مۇشۇ پسىخولوگىيە، ئانتروپولوگىيە، سوتسىيولوگىيە مۇشۇ كەسىپلەرگە ئېتىبار بەرمەيدۇ. ۋە بۇنىڭ سىرتىدا ئەمدى مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭكى مائارىپىنى پىلانلاۋاتقانلار مۇشۇ ھەر يىلى تولۇق كۇرسقا ئوقۇغۇچى ئەۋەتىلگەن ۋە ياكى سان بېرىلگەن چاغدا مۇشۇنداق زىل كەسىپلەرنى نېمە ئۈچۈندۇركى ئويلاشمىغان. ئەمدى بۇنداق بولغانلىقى تۈپەيلى كېيىنكى ۋاقىتلاردا بىزدە تۈركۈم-تۈركۈم ئىچكىرىدە دوكتورلۇق ئۇنۋانى ئېلىپ كېلىۋاتقانلار بار. لېكىن بۇلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى قارىغان چېغىمىزدا، يەنى كلاسسىك بىر شەكىلدە ئۇيغۇر تىل ئەدەبىياتى ۋە ياكى خەنزۇ تىل ئەدەبىياتى، بۇ مەركەزچىلىكىدىكى كلاسسىك ئىجتىمائىي پەنلەردە كۆپ. ئەمما غەيرىي كلاسسىك ئىجتىمائىي پەنلەردە ئوقۇۋاتقانلارنىڭ سانى بەك ئاز. بۇ ئەمدى بىز ئۆزىمىزنىڭ جەمئىيىتىگە بولغان مەسئۇلىيەت تۇيغۇمىز قانچىلىك؟ مەسئۇلىيەت تۇيغۇمىزنىڭ پەيدا بولۇشىغا بىزدە يەنە بىر نەرسە لازىم. مەنسۇبىيەت تۇيغۇسى. مەنسۇبىيەت تۇيغۇسى يېتەرسىز بىزنىڭكىدە. مەنسۇبىيەت تۇيغۇسى يېتەرسىز بولغانلىقى تۈپەيلى مەسئۇلىيەت يېتەرلىك بولمىغانلىقى. مەسئۇلىيەت يېتەرلىك بولمىغانلىقى تۈپەيلىدىن مەجبۇرىيەت. يەنى نېمىنى قىلىش، نېمىنى قىلماسلىق نۇقتىسىدا نۇرغۇنلار تېخىچە تۇتۇق. بەلكى بىزدە ئەمدى، تېما ئۇزىراپ كېتىدۇ. بىز بۇ يىپەك يولىدىن بەك پەخىرلىنىمىز. ئەمەلىيەتتە يىپەك يولى بىزنىڭكى ھالاكىتىمىزنىڭ باشلانغۇچىدىن بىرسى. نېمە دېگەن چاغدا يىپەك يولىدا بىز كۆپىنچە شۇ دەللال تىجارىتى بىلەن شۇغۇللانغان. ئالساق، ئۆزىمىز بىر نەرسە ئىشلەپچىقىرىپ، ئۆزىمىزنىڭ ماركىسىنى يارىتىپ، ئۆزىمىزنىڭ مەھسۇلاتىنى باشقىلارغا سېتىپ، قىممەت يارىتىش ئېڭىغا توسالغۇ بولغان ئەمەلىيەتتە. شۇڭا كېيىنكى كۈندىكى بىزنىڭ ئىجتىمائىي پەننىڭ تەرەققىياتىدىمۇ ۋە ياكى بىزنىڭ جەمئىيەتنىڭ تەرەققىياتىدا ئەتلىمە-سەتلىمە. ئەتلەپ-سەتلەپلا مۇنداق ئۆتكەلدىن ئۆتۈۋالسام ياكى نېمىدىن ماڭسام دەيدىغان خاھىش بىزنىڭ يوشۇرۇن ئېڭىمىزدا يەرلىشىۋالغان. شۇڭا كېيىنكى ۋاقىتلاردا ئەمدى مۇشۇنداق بىراز مەسئۇلىيەت تەلەپ قىلىدىغان، بىراز سۆڭەكنى زورلايدىغان كەسىپلەردە بىزدە ھەقىقەتەن ئوقۇغانلارنىڭ سانى ئاز. ئەمدى ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى مۇشۇ 20-ئەسىردىن كېيىنكى ھالىتىگە قارايدىغان بولساق، ھەممىمىزگە مەلۇم، 20-ئەسىرنىڭ باشلانغۇچىدىن ئوتتۇرىسىغىچە بولغان دەۋر مۇشۇ دۇنيادىكى مىللەتلەر ۋە خەلقلەر ئۈچۈن پۇرسەت ۋە تەھدىت تەڭلا مەۋجۇت بولغان بىر دەۋر. شۇنداقلا قان ۋە كۆز ياشلىرى دەريا بولۇپ ئاققان بىر يېرىم ئەسىر. مۇشۇ 20-ئەسىرنىڭ بېشى، ئىككى دۇنيا ئۇرۇشىنىڭ ئالدى-كەينى. مانا مۇشۇ يېرىم ئەسىر ئىككى جاھان ئۇرۇشىنىڭ باشلىنىپ ئاخىرلاشقان ئەنئەنىۋى مۇستەملىكىچىلىك گۇمران بولغان ياكى ئاساسەن ئاخىرلىشىپ، سوۋېتلار ئىتتىپاقى، جەنۇبىي سلاۋىيە، يەنى بىز يۇگوسلاۋىيە دېگەنگە ئوخشاش پەرقلىق ئىمپېرىيەلەر ۋە يېڭىچە مۇستەملىكىچىلىكلەر شەكىللىنىشكە باشلىغان بىر دەۋر. ئەڭ مۇھىمى، مۇستەملىكىچىلىك ۋە جاھانگىرلىكنىڭ زۇلۇمىغا ئۇچرىغان نۇرغۇن خەلقلەر ھەقىقىي ۋە زامانىۋى مەنىدە مىللەتلەشكەن، مىللەتلىشىپ ئۆزلىرىنىڭ مىللىي ھاكىمىيىتىنى قۇرالىغان دەۋر ئىدى. دۇنيا خەرىتىسى يېڭىدىن سىزىلغان. دۇنيا تەرتىپى ئىككى چوڭ ئىدېئولوگىيە، يەنى كوممۇنىزم ۋە دېموكراتىيە ياكى سوتسىيالىزم ۋە كاپىتالىزم، مۇشۇ ئىككى لاگېرنى چۆرىدىگەن ھالدا شەكىللەنگەن. يەنى سوغۇق ئۇرۇش دېگەن دەۋر مۇشۇ دەۋردە شەكىللەنگەن. ئەمدى بىز ئۆزىمىزگە قاراپ باقىدىغان بولساق، ھەقىقەتەن بىز ئۆتمۈشتە شانلىق مەدەنىيەت ياراتقان تارىملىقلارنىڭ ئەۋلادى بىز. بۇ تارىملىقلار ئەمدى ئۆز ئوربىتىسىدا مىللىي ئەنئەنىسىگە مۇناسىپ مىللەتلىشىشكە ھەقىقەتەن جىق تىرىشقان. لېكىن ئەسىرلەر مابەينىدە داۋام قىلغان جەڭگى جېدەللەر، بىزنىڭ تارىخىمىزغا قاراپ باقىدىغان بولساق، يەكەن خانلىقىدىن كېيىن ئىزچىل ئىچكى ئۇرۇش، تاشقى ئۇرۇش داۋام قىلغان بىر رايون. ئىقتىساد ۋەيران بولغان، مائارىپ سىستېمىسى گۇمران بولغان. چۈنكى بىزنىڭ مائارىپ سىستېمىمىز ئەنئەنىۋى مەدرىسە مائارىپى كېيىنكى ۋاقىتتا ھەقىقەتەن دوگمىلىشىشقا يۈز تۇتقان. جاھالەت ئاساسەن ھەممە يەرنى قاپلىغان. بىزنىڭكى يەنە بىر تەلەيسىزلىكىمىز، بىزنىڭ رايوننىڭكى ئوچۇق دېڭىزدىن ئۇزاق بولغانلىقىمىز. يەنى بىزنىڭ رايوننىڭكى ستراتېگىيەلىك ئورنى مۇھىم، لېكىن دېڭىزدىن ئۇزاق. دېڭىزدىن ئۇزاق مىللەتلەر ھەقىقەتەن تارىختا، بولۇپمۇ يېقىنقى مۇشۇ 50-100 يىل ئىچىدە ئەڭ زىيان تارتقان خەلقلەر. مۇشۇ ئوچۇق دېڭىزدىن ئۇزاق جۇغراپىيەلىك ئورنى ۋە ياۋۇز كۈچلەرنىڭ كۆزلىرىنى قىزارتىدىغان ستراتېگىيەلىك ئورنى، بۇنىڭدىن باشقا پۈتمەس تۈگىمەس بايلىقى، مەدەنىي مىللەتلەر بىلەن قوشنا بولالمىغانلىقى، يەنە بىر تەلەيسىزلىكى، بىز ھېچبىر زامان مەدەنىي بىر مىللەت بىلەن قوشنا بولالمىدۇق. ھازىر قاراپ باقىدىغان بولساق، ما تەرەپتە پاكىستان دەيدىغان ئەمدى دۇنيادىكى بىر مىللەتلەرنى كەمسىندۈرۈش ئەمەس، تېخىچە مىللەت بولالمىغان، ئىزچىل بېقىندىلىقنى خالايدىغان بىر قوشنىمىز بار. قالغان ئوتتۇرا ئاسىياغا قارايدىغان بولساق، ئوتتۇرا ئاسىيادىكىنىڭ ئەھۋالى مەلۇم. شىمالغا قارايدىغان بولساق، رۇس، ئۇنىڭدىن كېيىن موڭغۇلىيە ۋە قالغانلىرى بىزگە مەلۇملۇق. مۇشۇ رېئاللىق مۇشۇ تارىملىقلارنىڭ يۈرەكلىرىگە داغ، كۆزلىرىگە قان ۋە ياشنى، قەلبىگە ئاچچىق نەپرەتنى بەخشەندە قىلغان. ئەمەلىيەتتە چالا ئۆلۈپ، بىر مىللەت قىلىپ قويغان. يەنى مىللەت بولالمىغان ئەمەلىيەتتە. بىزنىڭكىلەر ھازىر، بىز ئۆزىمىزنى مىللەت دەيمىز، لېكىن مۇشۇ 21-ئەسىردىكى مىللەتلەر فورمۇلاسىغا سالغان چاغدا بىز مىللەت ئەمەس. چۈنكى مىللەت بولۇش جەريانىنى مۇۋەپپەقىيەتلىك بىر شەكىلدە تاماملىيالمىدۇق. پەقەت كېيىنكى يىللاردا، خۇسۇسەن، جۇڭگو كوممۇنىست پارتىيىسىنىڭ مىللىي سىياسىتى شاپائىتىدە ئۇيغۇر مىللىتى نامىدا جۇڭگوچە ئاپتونومىيىسى بولغان ئاز سانلىق مىللەتلەر بولغان. ھازىر ئەسلى ئاز سانلىق مىللەتمۇ ئەمەس، شىنجاڭدىكىلەر كۆپىنچە ئۆزۈڭنى ئۇيغۇر دېمەي، مىللىيلار دەيدىكەنسەنغۇ، مەسىلەن. ئەمەلىيەتتە زىيالىيلارنىڭ ھەممىسى مىللىي سۆزنى بەك ئىشلىتىدىكەن. بۇ يەردە تىلچىم كۆپ، مىللىي دېگەن ئىسىم ئەمەس. سۈپەت بۇ دەيمەن. يەنى مىللىي دېگەن ئىسىم ئەمەس، ئاتالغۇ ئەمەس. ئۇلارنىڭ زىيالىيلىرى 20-ئەسىرنىڭ باشلىرىدىن ئېتىبارەن زامانىدىكى مىللەتلەرگە ئوخشاش زامانىۋى مىللەت بولۇش ئويى ۋە نىشانىدىن خېلىلا ئۇزاقتا قالغان مىللەتلىشىش جەريانىنى تاماملىيالماي، ئارزۇ-ئارماندا قالغان ئىدى. كېيىنكى يىللاردىكى، خۇسۇسەن، كۈنىمىزدىكى مەملىكەت مىقياسىدا كۈنسايىن كۈچەپ ئىجرا بولۇۋاتقان سوتسىيال كۈلتۈرەل پۈتۈنلىشىش جەريانىدا بىر قىسىم يېتەكچى ئېقىم زىيالىيلىرى مىللەت، يەنى خەنزۇچىدىكى مىنزۇ ئاتالغۇسى ۋە ئۇشبۇ ئاتالغۇ ئىپادە قىلغان ياكى قىلىشى كېرەك بولغان مەنىسىنى مۇنازىرىگە ئېچىپ، بۇ خىل مىللەت، يەنى مىنزۇ ئاتالغۇسىنىڭ ئۇيغۇرچە ياكى غەرب تىللىرىدىكى مىللەت، نېيشن ياكى نېشنالىتى مەنىسىدە ئەمەس، ئەكسىچە غەرب تىللىرىدىكى ئېتنىك گروپ، يەنى بۈگۈن خەنزۇچە يېڭى بىر ئاتالغۇ ئىجاد قىلدى، زۇچۈن دەيدىغان، دەپ ئاتىلىشىنى ئاز سانلىق مىللەتلەرنىڭكى، مەسىلەن، شاۋشۇ مىنزۇ ئەمەس، شاۋشۇ زۇچۈن دەپ ئاتىلىشىنىڭ شەرتلىكىنى كۈچەپ ئوتتۇرىغا قويماقتا، ھەتتا مىللەتلەر ئىشلىرى كومىتېتىمۇ بۇنى قوللىماقتا. ئەگەر بىزنىڭ مەكتەپنىڭكى ئىنگلىزچە ئىسمىغا دىققەت قىلغانلار بولسا، 2009-يىلى 6-ئايدا ئۇشتۇمتۇت ئۆزگىرىپ كەتتى. Minzu University of China. بۇرۇنقى ئىسمى Central University for Nationalities. ھە، شۇ مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى دېگەننىڭكى دەل ئىنگلىزچە تەرجىمىسى ئىدى. جۇڭياڭ مىنزۇ داشۈې. ھازىر 2009-يىل 9-ئايدىن كېيىن Minzu University of China بولدى. ۋە بۇنىڭغا بىزنىڭ، مەسىلەن، مەكتەپتىكى مۇشۇ سوتسىيولوگىيە، ئېتنولوگىيە ساھەسىدىكى ھېچكىمنىڭ پىكرى ئېلىنمىدى. ئەمدى مۇشۇ مەنىدىكى مىللەت بىلەن كۈنىمىزدىكى مۇتلەق كۆپ سانلىق ئۇيغۇرلار ئىدراك قىلىۋاتقان مىللەت تۈپتىن پەرقلىنىدىغان مەزمۇن ۋە ھوقۇقلارغا ئىگە. باشقىچە قىلىپ ئېيتقاندا، نىسبەتەن ئۆزىگە خاس، ئۆزگىچە مۇكەممەل سوتسىيو كۈلتۈرەل قۇرۇلمىسى بولغان بىر مىللەت جەمئىيەت ئالاھىدىلىكىدىن ئاستا-ئاستا مەھرۇم بولۇپ، يېتەكچى جەمئىيەت بىلەن سوتسىيو كۈلتۈرەل سىستېمىسىغا ئائىت قىممەتلەرنى، كۈلتۈر ئەندىزىلىرىنى كۆپلەپ قوبۇل قىلىپ، كەلگۈسىدە ئۇنىڭ بىر پارچىسىغا ئايلانغۇسى ئېتنىك گۇرۇپپا بولۇش يۆنىلىشىدە تەرەققىي قىلىدۇ دېگەنلىك. ھەم بۇنىڭغا ئەمدى شىنجاڭ جەمئىيىتىدىكى نۇرغۇن ياشاۋاتقانلار ھەقىقەتەن ماتېرىيال تەمىنلەپ بېرىدۇ. مەسىلەن، ياشلار ئۆزىنىڭ كاۋاپ، تونۇر كاۋاپ، ھەر خىل كاۋاپلىرى باركەن، مەسىلەن، مالاچۇار دېگەن نەرسىنى دەيدىكەن. چوڭلار، زىيالىيلار، مەسىلەن، ئۆزىنىڭ قورداق دېگەن تامىقى تۇرۇپ، داپەنجى دېگەنگە ئۆلگۈدەك دۈمچۈشىدىكەن. ئەمدى بىر، ئەگەر بىز ما سوتسىيولوگىيە نۇقتىسىدىن قارىغان چېغىمىزدا، بىر قورداق بىلەن داپەنجىنىڭ ئارىسىدا چوڭ بىر پەرق بار. ئۇيغۇرچە، خەنزۇچە ئىككى تىلنىڭ ئارىسىدىكى بىر پەرق شۇ. مەسىلەن، خەنزۇچە تەپەككۇردە جۇڭخۇا مىنزۇ دېگەن نەرسە بىر غەربتىكى بۈگۈنكى نېيشن ستېيتقا ئوخشاپ كېتىدىغان بىر دۆلەت، بىر مىللەت نەرسە كۆرسىتىدۇ. ما بىزنىڭكىلا ئۇيغۇرچە تەپەككۇر ياكى ئۇيغۇر نەرسىگە قارىسا، گوياكى بۇ جۇڭخۇا مىللەتلىرى دېگەن 56 مىللەتنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر نەرسىدەك بىلىنىدۇ. ئەمەس بۇ. ئەمدى كېيىنكى ۋاقىتلاردا ئەمدى ئىچكىرىدە ۋە ياكى جۇڭگودا ئەۋج ئېلىۋاتقان بىر چوڭ مىللەتچىلىك ھادىسىسىمۇ بار. بۇنىڭغا كۆز يۇمغىلى بولمايدۇ. ئەمدى ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى تارىخىي تەرەققىيات مۇساپىسىگە جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن قارايدىغان بولساق، 20-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىغىچە يەنىلا ئۆز ئوربىتىسىدا، يەنى تۈرك ئىسلام مەدەنىيەت چەمبىرىكى ۋە مەركىزىي ئوتتۇرا ئاسىيا تۈرك كۈلتۈر ئەندىزىسىدە ئۆزىنىڭ تەرەققىياتىغا داۋام قىلغانلىقى بىلىنىدۇ. بۇنى بىز 50-يىلدىن بۇرۇن چىققان، يېزىلغان مەتبۇئاتلار ۋە ياكى ئۇ دەۋرگە ئائىت تۇرمۇش شەكىللىرىدىن ئاسانلا كۆرەلەيمىز. جەمئىيەتنىڭ ۋە كۈلتۈرنىڭ ئۆزگىرىشى رادىكال خاراكتېرلىك ئۆزگىرىشلەرگە دۇچ كەلمىگەن. جەمئىيەتنىڭ تەرەققىياتى ئىنتايىن ئاستا، ئۆزگىرىشمۇ ئىنتايىن ئاستا، رادىكال بىر ئۆزگىرىش يوق. ئۆزگىرىش ئاساسەن غەربتىكى كۈلتۈر مەدەنىيەت مەركەزلىرىدىكى تەرەققىياتلارغا پاراللېل ھالدا ئوتتۇرىغا چىقىۋاتقانلىقى مەلۇم. بۇنىڭ ئەڭ مۇھىم سەۋەبلىرىدىن بىرى بولسا، كۈنىمىزدە ئۇيغۇر دەپ ئاتالغان بۇ مىللەتنىڭ سەرخىللىرى، مەسىلەن، بۇلار زىيالىيلار بولۇشى مۇمكىن، سودىگەرلەر بولۇشى مۇمكىن، تىجارەتچىلەر بولۇشى مۇمكىن، ھەتتا ھېچ ئىمكانىيىتى بار نورمال بىر گىراژدانلار بولۇشى مۇمكىن. ئاساسەن بۇلار ئالاقىسىنى ئۆزىنىڭكى مۇشۇ ياشاۋاتقان رايوننىڭ غەربىدىكى بىلەن قىلغان. مەسىلەن، بۇ يەر قەيەر دېگەن چاغ ئىستانبۇل، قازان، قىرىم، بۇخارا، سەمەرقەنت، ھەتتا دېھلى، ئۇزاقتا قاھىرە. مۇشۇ رايوندىكى يېڭىلىقلار، پىكىر ئېقىملىرى ئانچە كېچىكمەيلا بىزنىڭ مۇشۇ يۇرتىمىزغا كەڭ مەنىدىكى كاشىغەر، شىمالدىكى ئىلى، جەنۇبتا خوتەن قاتارلىق مەركەزگە، ھەتتا شەرقتىكى ئىلى، تۇرپان بۇ يەرلەرگە بېرىپ تۇرغان. قىرىم، قازان، ئىستانبۇل ئۈچ بۇلۇڭدا شەكىللىنىپ تەرەققىي قىلغان جەدىدچىلىك ھەرىكىتى ئۇزاق ئۆتمەيلا تەڭرىتاغنىڭ جەنۇب ۋە شىمالىدا يالقۇنجاشقا باشلىغان. بىز بۇنى كېيىنكى ۋاقىتتىكى مۇشۇ مۇسا ۋايىتلارنىڭكى ياكى مۇھىتىلارنىڭ ۋە ياكى مەسچىت سەبرىنىڭكى ۋە بۇ دەۋردىكى بەزى ئىشلاردىن بىز بۇنى بىلىمىز. لېكىن ئەينى ۋاقىتتىكى مۇستەبىت، قانخور ياكى فاشىست ھاكىمىيەت دائىما بۇ ھەرىكەتلەرگە دۈشمەنلىك قىلىپ، لۈشكىدە بوغۇزلاشقا تىرىشقان. مەركىزىي ھۆكۈمەت ياكى يەرلىك ھۆكۈمەتنىڭ قوللىشىدىن مەھرۇم قالغان ئۆزگىچە زامانىۋىلىشىش، مىللەتلىشىش ھەرىكىتى ئاقىۋەتتە تاماملانماستىن، جۇڭگو كوممۇنىست پارتىيىسى رەھبەرلىكىدىكى يېڭى دەۋرگە كىرىپ كەلگەن. ئەمدى جۇڭگو كوممۇنىست پارتىيىسى رەھبەرلىكىدە قۇرۇلغان ئۇيغۇر ئاپتونوم رايونى ئۇيغۇرلار تارىخىدا يېڭى بىر دەۋرنىڭ باشلانغۇچى بولۇپ قالغان. چۈنكى ئۇيغۇر سوتسىيال كۈلتۈرەل قۇرۇلمىسى بەلكىدە قاراخانلار دەۋرىدىن كېيىنكى 10 ئەسىر، يەنى قاراخانلار دەۋرىدىن كېيىن ئۆتكەن مۇشۇ 10 ئەسىردە تۇنجى قېتىم بىر رادىكال ئۆزگىرىشكە دۇچ كەلدى. نېمە ئۈچۈن قاراخانلار دەۋرىدىكى ئۆزگىرىشنى رادىكال دەيمىز دېگەن چاغدا، ھەممىمىز بىلىمىز، قاراخانلارنىڭ ئىشارىتىمۇ تۇرۇپتۇ، دىن ئۆزگەرتىلدى. بىر مىللەتنىڭ دىنى ئۆزگەردى دېگەن گەپ، ئۇنىڭ سوتسىيال، كۈلتۈرەل قۇرۇلمىسى، ھەممە نەرسە ئۆزگەردى. بۇنى بىز دىۋاندىنمۇ كۆرەلەيمىز. دىۋاندا ئۇيغۇرلار دېگەن چاغدا دەيدۇ، بىز ئۇيغۇرلار ئەشەددىي كاپىرلاردۇر. بۇلارنىڭ بەش شەھىرى بار. ئۇيغۇرلارنىڭ شەھىرىگە بېرىپ بۇتلىرىغا ئىشىك قويۇپ كەلدۇق، ئوقۇدۇق، ئوقۇدۇق دەيدۇ. ھەتتا بۇ مېنىڭكى دوكتورلۇق تەتقىقاتىم سېرىق ئۇيغۇرلار. سېرىق ئۇيغۇرلارنىڭكى ئالتۇن تاغ ئەتراپىدىن ئاتىرىپ كۆچۈشىمۇ دىنىي ئۇرۇشنىڭكى سەۋەبى. يەنى ئىسلامىيەتكە يا كىرسە يا كىرمەيسە، ئۇ كىرمەسلىك ئۈچۈن ئالتۇن تاغ ئەتراپىدىن شەرققە كۆچكەن. دېمەككى، بۇ يەردە شۇ 10-ئەسىردە بىزدە چوڭ رادىكال بىر ئۆزگىرىش بولغان، ئىككىنچى بىر رادىكال ئۆزگىرىش ئاپتونوم رايون قۇرۇلغاندىن كېيىن بولغان. ئەمما سوتسىيولوگىيە نۇقتىسىدىن 60 يىل مابەينىدە ئوتتۇرىغا چىققان ئۆزگىرىشلەرگە قارايدىغان بولساق، مەنىسىگە ماس رادىكال ئۆزگىرىش ئىكەنلىكىنى ئاڭقارماق تەس ئەمەس. سىياسەت يۇمشاپ، دىنىي ئېتىقاد نىسبەتەن ئەركىنلەشكەن 80-يىللارنىڭ ئوتتۇرىلىرىدا ئۈنئالغۇ ئەمدىلەتە ئومۇملىشىشقا باشلىغان چاغلاردا دىنىي زاتلارنىڭ تەبلىغ تەپسىرلىرىنى ئازادە تىڭشاش مۇمكىن ئىدى. شۇ چاغ مېنىڭكى ئېسىمدە شۇنداق ئېنىق تۇرۇپتۇ. 80-يىللاردا بۇ تىجارەت، ئۇيغۇرلار ھەقىقەتەن تىجارەتكە ماھىر بولغاچقا، ئىسلاھات ئېچىۋېتىشنىڭ باشلانغۇچىدا ئاتۇشتىن، قەشقەردە بەشبۈرەڭدىن، شىمالدا غۇلجىدىن تۈركۈم-تۈركۈم ئادەملەر گۇاڭجۇغا، شاڭخەيگە بېرىشكە باشلىدى. ھەم شۇ جەرياندا ئىچكىرى كىرگەن ياشلار، مەسىلەن، مېنىڭ ئاكامدەكلەر كەتكەن چاغدا شەپكىلى بىلەن، دوپپىلى بىلەن، تۇماقى بىلەن كەتكەن. كەلگەن چاغدا مۇشۇ يەردە چاچلىرى بىلەن كەلدى. كەلگەندىن كېيىن ئۇ چاغدا بىر چاچ قويغانلارنى تەنقىد قىلىدىغان تەبلىغلار بار ئىدى. ئاتۇشتا رۇستەم قارىم دەيدىغان بىر قارىم بولىدىغان، رەھمەتلىك بولدىغۇ دەيمەن. ئاشۇ ئادەمنىڭ بىر دېگىنى بىز ئاڭلايتتۇق، مەكتەپتىن ئاڭلايتتۇق، ئوتتۇرا مەكتەپتە ئوقۇيدىغان چاغدا. شۇ چاغدا ئاشۇنىڭدا بىر نېمە بار ئىدى، مۇشۇ چاچ قويغانلار ئوكيانۇستا كىرىپ يۇيۇنسىمۇ ئېرىمايدۇ، چۈنكى مەسىھ قىلغان چاغدا ما ئۈستىدىسى ئۆتمەيدۇ دەيدىغان نېمە. ئەمەلىيەتتە ئۇ ھېلىقى دىنىي نۇقتىدىن چەكلەۋاتامدۇ؟ مېنىڭچە ئەمەستى. ئۇ يەردە بىر جەمئىيەتنىڭ كۈلتۈردىكى ئۆزگىرىشىگە قارىتا بىر رېفلېكستى بار. چۈنكى موللاملار شۇ چاغ جەمئىيەتنىڭ سەرخىللىرى ۋە جەمئىيىتىنىڭكى چوقۇم ئاشۇ خالىغان يۆنىلىشتە مېڭىشنى، ئۆزىنىڭ ئانا ئوربىتىسىدىن چىقىپ كېتىشنى خالىمايدۇ ئۇلار. خالىمىغاچقا، ئۆزى بىلىدىغان بىلىم، مەلۇمات بىلەن ئانى كونترول قىلىشقا تىرىشىدۇ. 95 بولۇش كېرەك، مەن خىزمەت چىقىپ نېمە قىلغانچە. كەلسەم بەشتۆرەمدە ئوتتۇرا مەكتەپلەردە بالىلار ئاللىبۇرۇن ياپيالىڭاچ. ھېلىقى ئوكيانۇسقا كىرسەڭ ئېرىمەيسەن دېگەن تەپسىللەر ئاللىبۇرۇن يوقاپ بوپتۇ. ئۇنى كىمسە، ھېچكىم ئاڭلىمايدۇ. ئۇ قەدەر رادىكال بىر ئۆزگىرىش. ئەمدى نېمە ئۈچۈن بۇنداق بىر مىسال بېرىمەن دېگەن چاغدا، مەسىلەن، ئوسمانلىنىڭ ۋاقتىدا، ئوسمانلىدا بۇرۇن ھەم سەللە ئورايدىغان. بۇلار تەنزىماتتىن كېيىن ياۋروپالىقلىشىمىز، غەربلىشىمىز دەپ بېشىغا بىر فەس دەيدىغان نەرسە بار، قىزىل. شۇنى كىيگۈزۈپ، ئوسمانلىنىڭ قىلمىغان قىلىپ قالمىغان. ئۇنىڭ بېشىدىن ئاشۇنى چىقىرىپ كىيگۈزۈش ئۈچۈن نەچچە ئادەمنىڭ كاللىسى كەتكەن، نۇرغۇن ئىنقىلابنى كەتكەن. كېيىن ئوسمانلىنىڭ جۇمھۇرىيەت كىرگەندىن كېيىن، جۇمھۇرىيەتتە بۇ فەسنى ئېلىۋېتىپ، شەپكە، مۇستاپا كامالنىڭ دەۋرىدە فرانسۇز مودىسى. شەپكە ۋە قالپاق كىيدۈرىمىز دەپ، بۇ فەسنى چىقىرالماي، نۇرغۇن ئىنقىلاب بولدى. بىزنىڭ يۇرتقا قارىساق، ئۇ قەدەر ئىنقىلاب بولمايلا، بۈگۈن مانا مەھەللىدە ھېچقايسىمىزنىڭ بېشىدا، مەسىلەن، يا شەپكە يوق، يا دوپپا يوق. نېمە دېگەن چاغدا بىزنىڭ جەمئىيەتتىكى مۇشۇ ئۆزگىرىش ھەقىقەتەن ھېچبىر مىللەت ياكى خەلقنىڭ جەمئىيىتىدە چىقىپ باقمىغان رادىكال ئۆزگىرىش. ئۇنىڭدىن بۇرۇن يەنە بىر مىسال، بىز 90-يىللاردا بىر ئايرودرومغا بېرىپ كېلىمىز دەپ، ۋېلىسىپىتلارنى تاس قىلىپ، ئايروپىلاننىڭ ئاستىدا قىلىپ، بۇ يەردە بىزنىڭ ساۋاقداشلار بىر شېشىلىك يۈزىنى ئىچىدىكەن دەپ، گازلىق سۇ. ئاشۇنى كۆرۈپ، بىز بەشتۆرەمدىن چىققان بالا سىمس زاۋۇتىدىكى يۇرتلۇقلىرىمىزنى ئۇرۇپ سەييارە ئىچىدىكەنسەن. كېيىن يەنە 3-4 يىل ئۆتمەي، بىزنىڭ ئۈرۈمچىدە قېلىپ قالغان ساۋاقداشلىرىمىزنىڭ كۆپىنچىسى ھاراقنى بەشتۆرەمگە ئەكەلدى. ئېنىڭ ئالدىدا، مەسىلەن، ھاراق ئەمەس، شېشىنىڭ گېپى چىقسا، تىك تۇرىدىغان بىر يۇرتلىدا، باشقا يەردىن بار، بۇ شۇ قەدەر تېز شەكىلدە ئۆزگىرىپ كىرەلىدى. چۈنكى ھەر يىلى بىز يۇرتقا قايتىمىز، ساۋاقداش دوستلار بىلەن تاماق يەيمىز. بىزنىڭ بالىلار ھازىر يۇرتتا رېستوران ياكى تېز تاماقخانىغا كىرسە، بىرىنچى قىلىپ دەيدىغان گوغىسىر دەيدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاچچىق زەردە قورۇما دەيدىكەن. مەسىلەن، بۇرۇنقىدەك بىزنىڭكى يېمەك-ئىچمەك كۈلتۈرىمىزدىمۇ رادىكال بىر ئۆزگىرىش بار. تاماقنىڭ ئورنىغا قورۇمىلار كېلىپ كېتىۋاتقان. مەسىلەن، بۇنىڭ سىرتىدا مەن 2007غۇ دەيمەن، ئاقسۇدا بىر تەكشۈرۈش قىلىۋاتقان چېغىمدا بىر ھۆكۈمەت ئىشلەيدىغان بىلەن پاراڭلىشىپ ئولتۇرۇپ، ھازىر بىزنىڭكى ئىپتارلىق ئۇ قەدەر ياخشىكى، ھازىر بىز ئەتىگەندە ناشتىدا شىپەن بىلەن يوتياۋ يەيمىز. كۆپلەپ سېي يەيدىغان كەتتۇق، قوشۇق دېگەن ئىشلەتمەيمىز، چوكۇلدان دەپ ناھايىتى پەخىرلىنىپ قىلىپ. كېيىن ئايەردە بىر خەنزۇ يولداشمۇ ئۇدۇللا دېدى. توغرا، بىزمۇ ھازىر تۇرمۇشىمىز ناھايىتى ياخشى بولۇپ كەتتى، بىز شىنجاڭلىقلار دېدى. ناشتىدا نان، تۇخۇم، سۈت، ھەسەل يەيمىز دېدى. ئەمدى بۇنى بىز جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن قارىغانچە كۈلتۈرلىشىش دەيمىز. مەسىلەن، ئوخشاش بىر مۇھىتتا ياشاۋاتقانلار كۈلتۈر ئېلىم-بېرىمىدە بولىدۇ. لېكىن بۇ ئېلىم-بېرىم ئىنتايىن تەڭسىز بولغان. ئانىڭكىنى تامامەن ئېلىۋالغان، مامانىڭكىنى تامامەن ئېلىۋالغان. ئازراق قېلىپ قېلىشى كېرەك، ئورتاق نەرسە بولۇشى كېرەك. قىسقىسى، ئۇيغۇر جەمئىيىتى ئاپتونوم رايون قۇرۇلغاندىن بۇيانقى 60 يىل مابەينىدە جەمئىيىتى ۋە كۈلتۈرىنىڭ ھەر قاتلاملىرىدا غايەت زور ئۆزگىرىشلەر ئوتتۇرىغا چىققان بولۇپمۇ، كېيىنكى 20 يىل ئىچىدىكى ئۆزگىرىش ئېھتىمال جەمئىيەتشۇناسلىقتىكى ئاتالغۇ رادىكال ئۆزگىرىش دېسەك خاتا بولمايدۇ. ئەمدى كۈنىمىزدىكى ئۇيغۇر جەمئىيىتىگە قارايدىغان بولساق، ئۇيغۇرلار دۆلىتىمىزدىكى باشقا ئاز سانلىق مىللەتلەر بىلەن سېلىشتۇرۇلغاندا ئۆزگىچە مۇكەممەل سوتسىيو-كۈلتۈرەل قۇرۇلمىسى بولغان، مىللىي ئەس خاتىرىسى ئالماشمىغان. ھازىر مانا خەلقئارادا بۇ مېمورى رىسېرچ دەيدۇ، بۇ ئەس، مىللەتلەرنىڭكى ئەس خاتىرىسىنى تەتقىق قىلىدىغان يېڭى بىر يۆنىلىش بار. ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ ھەقىقەتەن مىللىي ئېسى بار، ئۇنتۇلۇپ تۇرىدۇ. باشقا مىللەتلەرنىڭكىدەك ئۈستى-ئۈستىگە جەملىنىپ، جۇغلىنىپ قالمايدۇ. بىر قىسقا مۇددەت ساقلىنىدۇ، كېيىن ئۆچۈرۈلۈپ ماڭىدۇ. بۇنى بەلكىم سىلەر ھەر كىم ئائىلىسىدىن قاراپ باقسا، ئائىلە شەجەرىسىنى ھېچكىم نەسلىگە، ئەۋلادلىرىغا دەپنامىگە يازمايدۇ ھازىر. ئاندىن كېيىن نى-نى دولقۇنلارنى بېشىدىن ئۆتكۈزگەندىمۇ بالىلىرىغا دېمەيدۇ. زامانىۋى ئىجتىمائىي ۋە تېببىي پەننىڭ تەرەققىياتىغا ئەگىشىپ ماڭالىغان. نېمىشقا بۇنداق دەيمىز دېگەن چاغدا، 2008-يىلى بىز بىر بېيجىڭدا ئاز سانلىق مىللەتلەرنىڭكى مۇشۇ قوش تىللىق مائارىپ ئۆتۈش جەريانىدا بىر مۇنازىرىدە، بىزنى تەنقىد قىلىدىغان بەزىلەر ئۇيغۇرلارنىڭكى تىلى تېببىي پەنگە ماس كەلمەيدۇ. بۇ تىللار تېببىي پەن دەرسىنى ئۆتەلمەيدۇ. مەسىلەن، زاڭزۇلارمۇ ئۆتەلمەيدۇ، ئۇيغۇرلارمۇ دەيدۇ. شۇڭا ئۇ يەردە بىزدە بولغاندىن كېيىن گەپ قىلىشقا توغرا كەلدى. بىزنىڭ دېگىنىمىز، سىز بۇ جەمئىيەتنى چۈشەنمەيدىكەنسىز. سىز قانداقلا بىر ئۇيغۇرشۇناس بولدىڭىز، بۇ بىر سوئال ئىشارىتى. ئەگەر سىز شىنجاڭدا گۇڭشۆيۈەن دەيدىغان بىر مەكتەپ بار ئىدى، شىنجاڭ داشۆ بار. بۇ يەرنىڭكى تېببىي پەن كەسىپلىرى 2003-يىلغىچىلىك ئۇيغۇر تىلى بىلەن ئۆتۈلىدىغانلىقىنى بەلكىم بىلمىسىڭىز كېرەك. ئىككىنچىسى، ئۇيغۇرلارنىڭ كلاسسىك مەدرىسە مائارىپىدا ئاسترونومىيە، ماتېماتىكا دېگەن نەرسە بار. ئۇيغۇرلار تەۋە بولغان ئىسلام مەدەنىيەت چەمبىرىدە بۈگۈن جەبىر، ئالگېبرا دەيمىزغۇ. ئالگېبرا مۇسۇلمانلارنىڭكى دۇنيا مەدەنىيىتىگە تۆھپىسى. سىز بۇنى بىلمەيدىكەنسىز، بىز ئۆگىنىپ، ئانىڭدىن كېيىن ئۇيغۇرنى تەنقىد قىلىمىز. ئۇيغۇرلارنىڭكى، ئەگەر ئۇيغۇر تىلى تېببىي پەنگە ماس ئەمەس دېسىڭىز، ئۆزبېكىستان دېگەن دۆلەتنى يوقىتىۋەتسەك بولىدۇ. چۈنكى ئۆزبېكىستاننىڭ دۆلىتىمۇ ئۆزبېكچە. ۋە بۇنىڭكى پۈتۈن ئۇنىۋېرسىتېت ئوقۇتۇشى ئۆزبېكچە بىلەن رۇسچە بار، لېكىن ئۆزبېكچە ئۆتەدۇ. بۇنىڭ سىرتىدا بىزگە 70%كىچە ئورتاقلىق بولغان تۈركىيەلىكلەر. ئۇلارنىڭ تىلى دۇنيادا، ياۋروپادىمۇ ئەڭ بىلىم تىلى بولۇپ قوبۇل قىلىنغان. شۇڭا ئەمدى مۇشۇ يەردە ئەمدى خاتا مەلۇماتلار بېرىلىپ، ئۇيغۇر تىلىنىڭكى، مەسىلەن، تىبەتلىكلەرنىڭ ھەقىقەتەن تېببىي پەن ئۆتۈشكە ماسلاشمايدىكەن ئۇنىڭكى، مەسىلەن، ماتېماتىكا، فىزىكا، خىمىيە دېگەندەك دەرسلەرنى. ئۇلار خەنزۇچىدىن ئۆگىنىدىكەن بۇرۇندا. بىزدە ئەمدى ئۇ نەرسە يوقتى. بۇ ئەمدى شۇ قوش تىل سىياسىتىنى بەلگىلىگۈچىلەرگە توغرا بىر ئۇچۇر بېرىلمىگەن. ئەمدى مۇشۇنداق تېببىي پەن تەرەققىياتىغا ئەگىشىپ ماڭالىغان، ھەتتا بۇ يەردە بىز يەنە بىر مىسال بەردۇق. شىنجاڭ داشۆنىڭ ماتېماتىكىسى ھازىر غەربىي شىمالدا ئەڭ ئالدىدا. ۋە بۇ شىنجاڭ داشۆنىڭ ماتېماتىكىسىدىكى ئەڭ داڭلىق پروفېسسورلار ئۇيغۇرلار. كۆپىنچىسى ئۇيغۇرچە ئوقۇپ چىققانلار. مىڭكاخا ئەمەس. بۇنى تەكىتلىدۇق بىز. دۆلەت ئىچىدىكى نوپۇسى 10 مىليوندىن ئاشقان بىر مىللەت. پەقەت بۇ خىل مىللەتنىڭ جەمئىيىتىدە 20-ئەسىرنىڭ 90-يىللىرىدىن ئېتىبارەن يولغا قويۇلغان يەرلىك سىياسەتلەرنىڭ تەسىرى ۋە يېتەكلىشىدە تېز سۈرئەتتە سوتسىيال ۋە كۈلتۈرەل ئۆزگىرىش مەيدانغا كەلدى. بۇ جەريان كۈنىمىزدە سۈرئىتىنى ئاستىلاتماستىن داۋام قىلىۋاتقانلىقى بىلىنمەكتە. جەمئىيەتتىكى ئۆزگىرىشنى ۋە ئۆزگىرىش ئەسناسىدا ئوتتۇرىغا چىققان ئىجتىمائىي مەسىلىلەرنى ئۆزىنىڭ تەتقىقات ئوبيېكتى قىلغان بىلىم جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن قارىغىنىمىزدا، مەۋجۇت ئۇيغۇر جەمئىيىتى بۇ بىلىم تەتقىق قىلىدىغانغا ساناقسىز خام ماتېرىيال مەنبەسىنى تەمىنلىمەكتە. پەقەت بۇ مىللەت ئىچىدىن يېتىشكەن زىيالىيلارنىڭ مۇتلەق كۆپچىلىكىنىڭ جەمئىيەتشۇناسلىق، ئىنسانشۇناسلىق ۋە پسىخولوگىيە قاتارلىق نازۇك پەنلەردە ئەمەسلىكى بولسا، بۇ خىل بايلىقنىڭ قېزىلىشىدا ياكى ئىشلىتىلىشىدە، تېخىدىنمۇ ئوچۇق قىلىپ ئېيتقىنىمىزدا، بۇ ھادىسىلەرنى ئۇشبۇ بىلىملەرنىڭ مېتودولوگىيىسى بىلەن تەكشۈرۈپ، نەزەرىيە رامكىلىرى ئىچىدە تەتقىق ۋە تەھلىل قىلىنىپ، ئەڭ توغرا يەكۈن چىقىرىلمىغانلىقى، شۇنداقلا مۇناسىۋەتلىك قارار مېخانىزملىرىدا ئەڭ ئىشەنچلىك ۋە ئوبيېكتىپ مەسلىھەت تەكلىپلەر بېرىلمىگەنلىكى تۈپەيلى، مەسىلىلەر يېشىلمىكى تەس تۈگۈنەكلەرگە، ھەتتا جان ئالغۇچى مىكروبلارغا ئايلىنىپ بارماقتا. تۆۋەندە جەمئىيەتشۇناسلىق ھەرقايسى تارماق پەنلىرى تەتقىق قىلغۇسى رېئال مەسىلىلەر ۋە تەتقىقات تېمىلىرىنىڭ بەزىلىرىگە كۆز يۈگۈرتۈپ باقىلى. يەنى تېمىمىز جەمئىيەتشۇناسلىق، يەنى ئۇيغۇر جەمئىيىتىگە تەتبىقلىنىش ئېھتىماللىقى قانچىلىك؟ بايام ئېيتقان ھادىسىلەردىن قارىغان چېغىمىزدا ھەقىقەتەن تەتبىقلىنىش ئېھتىماللىقى يۇقىرى ۋە تەتبىقلانغان چاغدا قانداق تەتبىقلىنىش؟ چوقۇم بۇ مىللەتنىڭ مەسىلىلىرىنى بۇ مىللەتنى چۈشىنىدىغان يات مىللەتلەر ياكى بۇ مىللەتنىڭ زىيالىيلىرى تەتقىق قىلىشى كېرەك. ئەگەر بۇ مىللەتنىڭ جەمئىيىتىنى چۈشەنمەيدىغانلار تەتقىق قىلىنغان چاغدا نۇرغۇن خاتا يەكۈنلەر چىقىدۇ ۋە چىقىۋاتىدۇ ۋە خاتا مەسلىھەتلەر بېرىلىدۇ ۋە بېرىلىۋاتىدۇ. ئىجتىمائىي مەسىلىلەر. ئىجتىمائىي مەسىلىلەر جەمئىيەتشۇناسلىق بىلىمىنىڭ ئاساسلىق ئەنئەنىۋى تەتقىقات تېمىسى ۋە ئوبيېكتىدۇر. ئىجتىمائىي مەسىلىلەرنىڭ ئەڭ تىپىك ئېنىقلىمىسى جەمئىيەتشۇناسلىق بەرگەن تەبىر بويىچە خۇسۇسەن ئامېرىكىلىق بىر جەمئىيەتشۇناس بار، مىلس دەيدىغان. ئۇنىڭغا كۆرە جەمئىيەتشۇناسلىقتىكى بۇ ئىجتىمائىي مەسىلە ئاممىۋى ئاۋارىگەرچىلىك ۋە يا ئاممىۋى بىر چاتاق. ئۇنىڭ ئاممىۋىلىق تۈپەيلى، چۈنكى ئەگەر بىر كىشىنىڭ مەسىلىسى بولسا، جەمئىيەتشۇناسلىقنىڭ ئىشى ئەمەس، ئۇ پسىخولوگنىڭ ئىشى. چوقۇم ئىككى ۋە يا ئىككىدىن كۆپ كىشىنىڭ ۋە گۇرۇپپىنىڭ مەسىلىسىگە ئايلىنىشى كېرەك. ئىجتىمائىي مەسىلە ھەم كىشىلەرگە تونۇش ياكى ئىنتايىن يوچۇن. ئۇنىڭ ھەممىگە تونۇشلۇق بولسا، جەمئىيەتتە ياشاۋاتقان ۋە ئىجتىمائىي مۇناسىۋەتلەرگە قاتناشقان ھەرقانداق بىر شەخس كۈندىلىك تۇرمۇشتا دائىما ھەر خىل، ھەر تۈر ئىجتىمائىي مەسىلىلەرگە يولۇقۇپ تۇرىدۇ. مەسىلەن، چىرىكلىك، ئىشسىزلىق، زوراۋانلىق، يولسىزلىق، تەڭسىزلىك قاتارلىقلار. يوچۇن تەرىپى بولسا، بەزى ئىجتىمائىي مەسىلىلەرنىڭ جەمئىيەتتىكى مەلۇم گۇرۇپپا كىشىلەر بىلەنلا ئالاقىدارلىقى ياكى شەخسلەرنىڭ بىۋاسىتە مەنپەئەتى بىلەن ئالاقىدار بولمىغانلىقى ۋە ياكى شەخس ئۆزى ياشاۋاتقان مۇھىتتا ئاللىبۇرۇن ئىجتىمائىي مەسىلىگە ئايلانغان مەسىلىلەرنىڭ خەتىرىنى لايىقىدا ئىدراك قىلالماسلىقىدۇر. مەسىلەن، ئۇيغۇر جەمئىيىتىدىكى زەھەرلىك چېكىملىك مەسىلىسى. مەسىلەن، ئۇيغۇر جەمئىيىتىدىكى زەھەرلىك چېكىملىك مەسىلىسى 80-يىللارنىڭ ئوتتۇرىلىرىدىن باشلاپ بار. لېكىن بۈگۈنگىچىلىك يېتەرلىك تەدبىر ئېلىندىمۇ، بۇ بىر سوئال ئىشارىتى. ئەيدىز ۋىرۇسى مەسىلىسى ۋە يۇقۇملىنىش. ھازىر جۇڭگودىكى ئەڭ ئېغىر ئەيدىز شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ۋە شىنجاڭدىكى ئەيدىزنىڭ 90% پىرسەنتى ئۇيغۇرلاردا. بۇزۇقچىلىق ۋە جىنسىي كېسەللىك مەسىلىسى، زىيالىيلاردىكى كۈلتۈرەل ياتلىشىش مەسىلىسى قاتارلىقلار. بۇلارنىڭ ھەممىسى ئەمدى ئۇيغۇر جەمئىيىتىگە جەمئىيەتشۇناسلىق نەزىرى بىلەن سېلىپ سالىدىغان بولساق، ئىجتىمائىي مەسىلىلەر پاتقىقىغا پېتىۋاتقانلىقى ياكى پېتىپ كەتكەنلىكىدەك بىر رېئاللىق كۆز ئالدىمىزغا نامايان بولىدۇ. ئىقتىسادىي ھاياتتىكى ئىجتىمائىي مەسىلىلەر، مەسىلەن، نامراتلىق مەسىلىسى، شىنجاڭنىڭ مەسىلىسى، سىياسەتچىلەر باشقا شەكىلدە كۆرىدۇ. لېكىن بىزلەرگە، جەمئىيەتشۇناسلارغا نىسبەتەن ئېيتقان چاغدا، شىنجاڭنىڭ ئەجەللىك مەسىلىسى نامراتلىق مەسىلىسىدۇر، ئىشسىزلىق مەسىلىسىدۇر ۋە تەقسىماتتىكى تەڭپۇڭسىزلىق مەسىلىسىدۇر. ئىجتىمائىي تۈزۈلمىدىكى مەسىلىلەر، مەسىلەن، چىرىكلىك، بۇ سىياسەتتىكى چىرىكلىك بىلەن بىرگە ئىقتىسادىي چىرىكلىك مەسىلىسى، پىلانلىق تۇغۇت مەسىلىسى، دىنىي سىياسەت ۋە ئىجرائاتتىكى مەسىلىلەر. مەسىلەن، سوتسىيال پاتولوگىيەلىك مەسىلىلەر دېگىنىمىزدە ئاجرىشىش، بايام دېدىم، جۇڭگودىكى ئەڭ يۇقىرى ئاجرىشىش ئۇيغۇرلاردا، ئۇيغۇرلاردىكى ئەڭ يۇقىرى ئاجرىشىشنىڭ مەركەزلىرى زىيالىيلار ئەمرالىنىڭ ئىچىدە. ناشايان مۇناسىۋەت ۋە يا بالا چۈشۈرۈۋېتىش، ئالدۇرۇۋېتىش مەسىلىسى، پاھىشىۋازلىق، بۇزۇقچىلىق، ھەتتا بىزدىكى ھازىر كۆپ خوتۇنلۇق مەسىلىسى. شەخسىي پاتولوگىيەلىك مەسىلىگە قارىغان چېغىمىزدا، مەسىلەن، ھاراقكەشلىك مەسىلىسى، ئىنتىھار مەسىلىسى، زەھەرلىك چېكىملىك ۋە پسىخولوگىيەلىك كەمتۈكلۈكلەر. بۇلاردىن باشقا يەنە ئۇيغۇر جەمئىيىتىدە يامراپ كېتىۋاتقان مەسىلىلەر، ئەيدىز ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىش ۋە ئەيدىز كېسەللىك مەسىلىسى، ئوغرىلىق ياكى سەرگەردان بالىلار مەسىلىسى، ئىچكىرىدىكى ئاقما نوپۇس ۋە ئەتكەسچىلىك مەسىلىسى، خەتەرلىك ئىجتىمائىي مەسىلىلەر جۈملىسىدىندۇر. بولۇپمۇ ئەيدىز مەسىلىسى ۋە سەرگەردان بالىلار مەسىلىسى جىددىي قارىمىسا بولمايدىغان، بىۋاسىتە ئۇيغۇر نوپۇس قۇرۇلمىسىغا تەھدىت سېلىپ، ئىجتىمائىي، ئىقتىسادىي قۇرۇلمىنى ۋەيران قىلىدىغان ئەجەللىك مەسىلىدۇر. نېمە ئۈچۈن دېگەن چېغىمىزدا، بۈگۈن ئۇيغۇرلاردىكى ئەيدىزگە گىرىپتار بولغانلارنىڭ مۇتلەق كۆپچىسى 10 ياش بىلەن 30 ياش ئارىسىدىكىلەر. ۋە قەشقەردەك يەردە قىزلاردا يۇقۇملىنىش ئەڭ ئېغىر. ئاقسۇ، قەشقەردەك يەردە. ۋە بۇ نېمە دېگەنلىك دېگەن چاغدا، 10 ياش، 30 ياش بىر مىللەتنىڭكى نوپۇسىنى كۆپەيتىدىغان ۋە ئىقتىسادىنى جانلاندۇرىدىغان ئومۇرتقا. بۇ خىل قىلمىشلارنىڭ كۆپ مىللەتلىك دۆلەت ۋە رايوندىكى تەسىرى ئۇيغۇر مىللىتىنىڭ ئوبرازىنىڭ مەملىكەت مىقياسىدا سەتلىشىشى ۋە چەتكە قېقىلىشىدا ئەڭ بەلگىلىگۈچى ئامىللاردىن بىرسى بولغان. بۇنىڭ سىرتىدا يەنە بىزنىڭ كۈلتۈر مەسىلىلىرىمىز بار. مەسىلەن، ئۇيغۇر